سیومین سالگردی لایحه یک روز یک شخص را آغاز میکنیم. خیز همه در جا میشنیمی معلمه به نگاه کده. انت معلم. یک روز یک شخص زیادتر شد معرفی شود. خلاصه 10 سال اینجا شما پسی در هستید. ببینید از توی بسیار رفتن چه خشتگی. مجد ایدی شما رو با 3 سالگیتون تبریک میکنم. هم سوز و ساز دل را san'atkorlar moboin میگشتین ها کامپیوتر چشمشون نمیگذارم میشه همون بچه هم محمود خان تو درست می نغزمی دل ببری شم کارشان نیه سخ نگاه نکنتان. ترمول من چکندگی گلینگم سر به بالای خروسونی جیب بیارم جیب فتکم. عذر بسیار که آمده نتوانستم. دلبری تنوز بیا هنوزم یادی منی. 3 2 1 یک روز یک شخص برنامه رنگین است. یک روز یک شخص جالب و دلنشین است. салом ба бинандаи шабакаи телевизиони танин. имрӯз бошад лоиҳаи як рӯзи як шахси солагии хешро пешвоз мегирад ва имрӯз ҳама саропо санъати аҳли ҳунар сарҷамъ ҳастанд ва имрӯз бошад ба роҳрави сурхи мо нафарони наздик меоянд. албатта аз чеҳраҳои шинохта ва ҳамчунин аз чеҳраҳои мондагори аҳли санъату ҷомеаи халқи башар сурат мегирад. موفقیت ها طلب میکنم و آرزوی کامل دارم که آینده باز دیگر شخصانی برومند ولایت را از این تلویزیون میبینیم. باز یک بار دیگر 3 سالگی این برنامه مبارک. با واسطه این برنامه ما صنعتکاران ایجادکاران با مخلصان خود بازم نزدیکتر بازم قوی‌تر گشتیم و میخواهیم در آینده نیز همین گونه برنامه‌های پرجلو بسیار شده باشد. سه سالگی این برنامه روز یک شخص رو تبریک و تهنیت میگم. خدا کند که باز از این زیادتر برنامه‌های جالب ایجاد کنه محمد خان. ما با شما هستیم. تمام مردم تاجیکستان، تمام تماشاگران عزیز را با عید بهار مبارکباد میگویم و این برنامه یک روز یک شخص را با 3 سالگیش مبارکباد میگویم. تلویزیون تنین را و برنامه یک روز یک شخص 3 سالگیش رو تبریک میکنم. محمود خان مبارک باشد. انا خیلی برنامه جالب بسیار شده ایستادو. ما صنعتکارا برای دستگیری بیاییم. имрӯз лоиҳаи як рӯзи як шахс ёдатон بودم از کوچه قبضه نماندم می دستم دادن درا گفته درام چی می؟ خیلی چی گویم شما با درآمده هم میتونید بگم چی میتونم این یک تهنیتی همدوانه و مهربانی شما اوید این لایحه. تشکر زیاد دادر عزیز. من در نوبت خود میخواهم تلویزیونی تنین را با این یک جشنی زیبا البته راهبری انمی برنامه‌ای که محمود خان احراری است دادر عزیزی ما را با جشن 3 سالگی یک روزی یک شخصشان صمیمانه ستلانه شادباش گفته باشم. گفتنی هم که این خیلی جالب است برای تماشاگران و ناگهانی برای خود اشتراکچی ها هم. با من خیلی پسند است و وقتی که مرا ثبت کرده بودن خیلی خوش آمده بود با من و از همون زمان تا امروز از آن روزی که مرا ثبت کردن تا امروز همه برنامه رو تماشا کرده ایستادم و خیلی جالب است برای من خوش است و باز یک بار دیگر تبریک.
ما موافقی 3 سالگی سیکات شده آمدیم 3 دقیقه برآمد میکنیم پیش از درآمدن 3 ساعت پایدیم همش امروز کلمی 3 موافق بخواد شیواتر از این خنده پاکی غزلی گپ‌های تو شیرین و لبانت عسلی میپرسی که من عاشق روی تو شدم ای وای عزیزی جانی من بله بله ای وای عزیزی جانی من بله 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 سلام باشم خوش آمدن فلیپ جان اسماعیل امروز برنامه یک روز یک شخص شده 3 سال برای همین تبریک کردن تلویزیون تنین و علاوه خصوص برنامه یک روز یک شخص رو میخواستم با جشن 3 سالگی تبریک مبارک بگم و گفتنی هستم که سازماندهندگان این برنامه خیلی کوشش به خرج داده ایستادند که از حیات و ایجادیات نفران زیاد با طریق گوییم سینمای تنین به مردم نمایش دهند و علاوه خصوص این برنامه‌ای که درباره زن‌هایی که در کوچه میروند بهترین یک لایحه بود. سلامت باشید. خوش آمدید مخیم جناب. سلامت باشید. بگذار 3 سالگی نیو 30 سالگی 300 سالگی رو می‌ریم جشن می‌ماهیم یاد نیست. فصل بهار آمده نوروزهای جشن‌های این فصل‌های بهار تمام مخلصان را با این روز نیک با این برنامه‌ها می‌خوام که همیشه با این برنامه‌های بهترین تلویزیونی ترین باشن و چیزی که میگم این 3 سالگی مبارک شد. چیزی خوب که هست بگذار عمرش دراز باشد سالهای دور و دراز طول یابد همین یک بهترین لحظه ای که برای من بسیار پسند آمد همون برنامه‌ای که محمود خان درباره انسان‌های عادی یعنی که درباره همون آدمانی که سحرگاهان در کوچه کار میکنن در همونها رو نوار گرفته بود راست گپ همون برنامه رو اثرش تا قریب 2 بار دیدم برای من بسیار پسند آمد و در آینده امیدوارم که همین گونه برنامه‌ها رو در همین گونه شخصیت‌ها بسیار ثبت میکنه. من فکر میکنم که از برنامه یک روز یک شخص گذاشتن این یک امتحان گذاشتن است دیگه تو رو از سحر تا شام از پشت میپاین گفتی گپا بربری ها آرزو میکنم بگذار همیشه ایده های نو به نو شده ایستد و همه کارگرای مثل گروه ایجادی و گروه تکنیکی من همیشه پروازهای بلندترین ایجادی رو تمنا دارم. تشکر من به همه مخلصانی هم تلویزیون تنین و هم برنامه یک روز یک شخص بربری ها موفقیتاتون از نام کمانده اورست اول تنین رو تبریک گفتن میخوایم با 3 سالگی یک روز یک شخص و به شما بربری ها خواهانیم باز یک بار دیگر دوستان 3 سالگی مبارک. بربری همیشه پیشروی خواهانم با 3 سالگیشان تبریک میگویم بگذار 50 ساله های دیگر همین برنامه را همراه
جشن گرفته باشه. کلکتیو شینو برانفجه برنامه یک روز یک شخص رو با 3 سالگیشان تبریک می‌نمایم و با آنها صحت سلامتی بردباری آرزومندم. اولا سلام و درود و اهل تاجیکستان عزیز که این برنامه دوست داشته ما رو دوست می‌دارند. من میگم سرکرده برنامه آن شخصی قلم نویسی میکنه، قلم کشی میکنه. برای من شخصیت اعتراف کرده من هستم محمود خان. من اولا آن شخصی را تبریک میکنم و اهل کارمندان تلویزیون تنین را با این جشن تبریک میکنم. شکری که چنین شخص‌ها هستند، چنین برنامه‌ها هستند که خلق عزیز ما با سند اصیل حیات و فعالیت اهل صنعتکاران شناس میشه. ده 9 8 7 6 5 4 3 2 1 ҷашни сеюмин солгарди лоиҳаи як рӯзи як шахсро оғоз мекунем. منك نتعلم، انت معلم واحنا منك نتعلم. نسكت وانت موجود ما نرضى نتكلم، نسكت وانت موجود ما نرضى نتكلم. انت معلم واحنا منك نتعلم، انت معلم واحنا منك نتعلم. نسكت وانت موجود ما نرضى نتكلم، نسكت وانت موجود ما نرضى نتكلم. واللي خلاك ما يفهم يجي له يوم ويندم، واللي خلاك ما يفهم يجي له يوم ويندم. وما تسمع اللي يخدعك انت معلم، وما تسمع اللي يخدعك انت معلم. هي انت معلم واحنا منك نتعلم، معلم انت معلم واحنا منك نتعلم. نسكت وانت موجود ما نرضى نتكلم، نسكت وانت موجود ما نرضى نتكلم. معلم ضرب الإشارة تعرف نبض الحرارة، ضرب الإشارة تعرف نبض الحرارة. انت في الحب عبارة تخلي العقل حيارة، انت عبارة تخلي العقل حيارة. واللي خلاك ما يفهم يجي يوم دابا يندم، واللي خلاك ما يفهم يجي له يوم ويندم. او ما تسمع اللي يخدعك انت معلم، او ما تسمع اللي يخدعك انت معلم.
Assalomu alaykum. Shona. چی مناسب بکار شده؟ ما از شهر خوجند از تلویزیون А почему мне не сообщаете? Снимаете, надо сначала мне сообщить, что вы снимаете. شما حیران نشوید ما از تلویزیون که در این جاده هوس دارند انا همین گفته‌های شما رو فراموش نمی‌کنم. برنامه شما چی میگن؟ شپیونسکی یک روز یک شخص یعنی یک هنرمند نرس تو دختری را که دوست نمیداری نرس برادرم که اورم دل داری امروز سند در تقویم 16 март соли 2019. салом арз менамоем ба ҳамаи шумо онҳое ки давоми 36 моҳ 96 ҳафта 45 рӯз ва наздик 50 соат инҷониб моро аз он тарафи экран ҳамроҳӣ намуданд. ин вақтест ки барномаи як рӯзи як шахс тавассути телевизиони танин манзури ҳамагон гардид. ассалому алайкум ба аҳли толор, устодон ва меҳмонони махсуси ҷашни сесолагии лоиҳаи як рӯзи як шахс. сараввал ҳар кадоми шуморо ба ин толори зебои тарабхонаи хушбахтии шаҳри Бӯстон хайра мақдам мегӯем. хуш омадед дӯстони азиз. бояд қайд кард ки сабаби ҷамъ намудани ин қадар чеҳраҳои шинохтаву дӯстдошта ин таҷлили ҷашни сеюмин солгарди лоиҳаи телевизионии як рӯзи як шахс дар телевизиони танин аст. тамошобинони азиз, имрӯз дар ин ҷашн шуморо суҳбатҳои самимӣ, таронаҳои ҷаззобу беҳтарин, озмунҳои ҷолиб ва ҳазлу шӯхиҳои хурсандиовар интизор аст. инак ҳамаи шуморо ба тамошои ҷашни сесолагии лоиҳаи як рӯзи як шахс чун анъана ба назди оинаи нилгун бозам наздиктар даъват мекунем. бо тамоми эҳтиром ҳамчун ҳусни оғоз рӯи саҳна устоди устодон, ҳунарпешаи шоистаи ҷумҳурии Тоҷикистон устод Исроилҷон Файзиддиновро даъват мекунем. دوستان عزیز خوش آمدید. من معذرت می‌طلبم. هنرپیشه‌ای خلقی جمهوری تاجیکستان استاد اسرائیل جان فیضی خوش آمدید استاد. مهمانان عزیز، استادان و شاگردان، هر کی محنت میکند اجرش از خداوند و از خلق میبیند. بیایید برای همین محمود خان یک قرصک زنید.
این امید که همین محمود خان عزیز ما این کسی بزرگشان در آن است که اینا اهل خانواده اکثری تاجیکا اهل صنعت که از نزدیک شناس شده. هر یک عائله ما همین کسی همچنین عضویت عائله انسانی برآمد انسان بزرگ قبول میکنند. من یگانه خواهان آنم که همین راهی که این کس در حیات خود پیش گرفتن، این پروژه‌ای که یک روز یک شخص نام دارد به تمام تاجیکستان بیرون از آن مشهور است، آینده آبروی نفوسش بالا رود. شما رو من دیدن هستم که در آینده آن نیت‌های کارهای میکنید نیت دارید بر تمام دنیا تاجیکان را صنعت تاجیک را معرفی کنید. سلامت باشید. همتون تبریک میکنم. سلامت باشید. برای استاد عزیز قرصک رو بلندتر می‌ذاریم. خوش آمدید استاد. مجده ای دل که دیگر بادی سبا شاد آمد، هد خوش خبره از طرف سبا باز آمد. برکشه مرغی سحر نغمه داوودی را، برکشه مرغی سحر نغمه داوودی را، که سلیمان گل از طرف هوا باز آمد، که سلیمان گل از طرف هوا باز آمد. فهمی زبانی سبزم تا بگوید که چرا رفت و چرا باز آمد. مردمی کرد و کرم بختی خدا داده ای من، کام بودی سنگ دل از راهی وفا باز آمد. کام بودی سنگ دل از راهی وفا باز آمد. نوشین بشونید از دمی صبح، داغ دل بود و امیدی دوا باز آمد. چشمی من از پس این قافله به آه کشید، تا به گوشی دلم آوازی در باز آمد. گرچه ما عهد شکستیم و گناه حافظ کرد، لطفی او بین که بسول از دری ما باز آمد. مجده ای دل، مجده ای دل که دیگر بادی سبا شاد آمد. هد خوش خبره از طرف سبا باز آمد. برکشه مرغی سحر نغمه داوودی را، برکشه مرغی سحر نغمه داوودی را، که سلیمان گل از طرف هوا باز آمد. که سلیمان گل از طرف هوا باز آمد. جهانی سپاس برای شما استاد. خوش آمدید. نوری دیده و تاج سر. تشکر. البته تشریف شما
барои телевизиони танин ва хосатан барномаи мазкур боиси ифтихор. Дӯстони азиз, мегӯянд ки таърихи хешро надониста ба оянда қадам намегузоранд. пайдоиши кураи замин, халқу миллатҳо, давлату шаҳрҳо, анъанаву урфу одатҳо таърихи худро дорад. барномаи як рӯзи як шахс низ гарчанде ки кӯдаки кӯчаки 3 сола бошад ҳам дорои таърихи хеш аст. яъне монанди тифл таваллуд шудаасту оҳиста оҳиста бо қадамҳои устувор ба 3 солагиаш расид. наворе ки мо мехоҳем ин лаҳза пешкаштон гардонем, аз ҳамон лаҳза то ба ин дам омадани барнома нақл мекунад. аз хотирам ман бисёрам хоҳиш мекардам ки диққати ҳар кадоми шумоини азизоро равона созам. айнан ба ана ҳамин монитор рафтем. садои ошно, гирьяи кӯдаки навзод, умеди нав ба фардои зиндагӣ, давоми ҳаёти инсонӣ ва омода шудани насли минбаъда дар ҳаёти ҷомеа. тифлакони доистрӯ ба дунё омада бо ҳастии худ кулбаеро равшан, кошонаеро пур аз шодию фараҳ мегардонанд. ҳар як падару модар кӯшиш менамояд ки фарзанди ба дунё омадааш лоиқи номи неку шоистаи таҳсин шавад. аз рӯзи аввалини тавлиди ёфтанаш то нахуст қадам гузоштанаш ӯро навозиш мекунаду ба роҳи рост рафтан ҳидоят менамояд. баъдан тифл яксола мешаваду мустақилона роҳгардиро аз худ мекунад. дар синни 2 солагиаш барои кӯдак олами наву рангин боз мегардад. яъне дар муҳити кӯдакистон тарбия ёфта муошират бо ҳамсолон, худро идора карданро меомӯзад. ва дар синни 3 солагӣ бошад кӯдак эҳсос мекунад ки дар рӯи олам барояш навгониҳову таҷрибаҳо, омӯхтани муҳити атроф интизор аст. бо ин маъно телевизион ва радиои танин аз рӯзи таъсисёбиаш ба монанди кӯдак барномаҳои хешро таҳия ва пешкаши тамошобинон мегардонад. дар давоми 5 соли фаъолияти хеш телевизион ва радиои танин зиёда аз 20 барномаҳои ҷолиби диққатеро омодаи пахш намуда аллакай мухлисони зиёдеро пайдо кардааст. яке аз барномаҳои ҷадиди телевизиони танин ин барномаи як рӯзи як шахс унвон дорад. айни замон мо дар утоқи кории аъзои иттифоқи рассомонии иттиҳоди шӯравӣ ва ҳамзамон ҷумҳурии тоҷикистон, инчунин дорандаи унвони аълочии фарҳанги ҷумҳурии тоҷикистон восит абдураҳмонов ҳастем. барномаи як рӯзи як шахс санаи 16 марти соли 2016 бо пешниҳоди муаллифи лоиҳа муассиси телевизион шермуҳаммад шерматов дар телевизиони танин тавлид ёфт. ҳадафи ташкил кардани анамин барномаи якрӯзи як шахс камтарак паси саҳнаи онҳоро, ҳаёти паси саҳнагии онҳоро нишон диҳем. яъне ки як рӯз ҳамон шахс бо чӣ корҳо машғул аст. барномаи мазкур фарҳангӣ ва иттилоотӣ буда бештар аз як рӯзи чеҳраҳои шинохтаи кишвар маълумот медиҳад. метавон гуфт ки лоиҳаи номбурда 3 сол ин ҷониб фаъолият бурда истодааст ва то имрӯз наздик 50 нашри барномаи як рӯзи як шахс дар шаҳри хоҷанд ва ҳам дар пойтахти кишвар шаҳри душанбе таҳия гардида тариқи эфири телевизион ва радиои танин ва сомонаи ютуб пешкаши ҳаводоронаш гардида аст. лозим ба ёдоварист ки санаи 16 марти соли 2017 дар қаҳвахонаи Камоли Орзу яксолагии лоиҳа, санаи 16 марти соли 2018 дусолагии барномаи як рӯзи як шахс бо иштироки якчанд чеҳраҳои шинохта дар қаҳвахонаи Маърифат ҷашн гирифта шуд. як рӯзи як шахс барноматон балки дусолагишомо омада истодем. имрӯз дусолагӣ бигузор 20 солагӣ 200 солагиҳоро ҳамро қайд кунем. маҳмудхон аҳрорӣ, ровии барнома бо ҳамроҳии директори генералии телевизион ва радиои танин Абдумалик Солиев, сармуҳаррири телевизион Қудратулло Раҳматуллоев ва бо ҳамроҳии ҳайати эҷодӣ дар тараддуди ҷашнгирии 3 солагии ин барнома ҳастанд. Абдумалик Солиев, директори генералии телевизион афзуд ки гарчанде ки барнома дар муддати 3 сол ба дастовардҳои назаррас ноил гардида бошад ҳам, лек то ҳол камбудиҳо низ дар барнома ҷой доранд ва дар пешниҳоди нашрҳои минбаъда мо онҳоро то қадри имкон бартараф хоҳем кард. давоми як моҳ мешавад ки маҳмудхон ба назди ман даромаданд, оиди ин лоиҳаро пешниҳод намуданд барои тамошобинон ва имрӯз сарҷам омадани мо дар ин утоқи корӣ аз он шаҳодат медиҳад ки ҳама сарҷамона
ҳаракати он карда истодем ки барои тамошобинон як лоиҳаи хуби ҷиҳати фарқкунанда дошта барои тамошобинон пешниҳод намоем. умедвор аз он мешавем ки писанди ҳамаи тамошобинон мешавад. дар навбати худ сармуҳаррири телевизион Қудратулло Раҳматуллоев андешаҳои худро чунин иброз намуд. аслан бинандаи азиз, ҳар як ки мо хуб медонем ки дар сину соле ки муҳаррири ин барнома дорад Маҳмудхон бештар аз пайи ишқ медаванд. аммо муҳаррири ин барнома чун гуфтем ҷавон аст, аз паси ҳар яки шумо давид, аз паси ҳар як қаҳрамони барнома давид ки барои бинанда чизе пешниҳод карда бошад. бовар дорем аз 2 солагӣ то 3 солагӣ он чӣ ки офарид барои шумо писанд омад ва агар қаҳрамононе ки дар муддати аз 2 то 3 солагӣ пайдо накард, бовар дорем ки бо даву този худ бо супориши муаллифи барнома Шермоҳаммад Шерматов боз ҳам дигар қаҳрамонҳоро пайдо мекунад ва метавонад ки пешкаши мухлисонашон карда бошад, на танҳо сарояндаҳо, на танҳо ситораҳои эстрадаро, ҳамчунин аз соҳаҳои мухталиф ки албатта ҳар як нафар дар зиндагӣ кӯшиш мекунад ки муваффақ бошад. муваффақ будани ҳар як нафар аз худи ӯ бо вобастагӣ дорад. фикр мекунем навори мазкур шумоёнро аз таърихи таъсисёбии барнома ва кам кам қадамҳои он то ба имрӯз ошно сохт ва боз наворҳои дигари мо албатта дар пеш аст ва мо яшро қайд кардани ҳастем ки наворҳои ҷолибтаринро мо дар фарҷоми барнома бештар ҷой додем ва фикр мекунам боз ҳам фурсати шунидани як таронаи дилангез фаро расид. ва инабад бо камоли мамнуният рӯи саҳнаи ҷашни 3 солагии лоиҳаи як рӯзи як шахс устод Ҳасани Камолро даъват мекунем. саломат бошед, марҳамат. хай бигзор анамин сол ба сол анамин барномаи лоиҳае ки имрӯз мо дида истодем сол ба сол ранги дигар гирифта истодааст. албатта имрӯзҳо бигзор 3 сола, бигзор 30 сола, 60 сола, 70 солаҳо бошаду боз пайравиҳои анамин як рӯзи як шахс Маҳмудхон боз давоми шогирдои бисёр пайдо кунанд. марҳамат, як таронаи беҳтарин барои шумо. تو بیا باز بیا دلبری تناز بیا تو بیا باز بیا دلبری تناز بیا با سراغ دل من دل همراز بیا با سراغ دل من دل همراز بیا تو بودی بلبل مستم پریدی از کف دستم با چشمان تو من مستم گرفتار غم دستم تو بیا باز بیا دلبری تناز بیا تو بیا باز بیا دلبری تناز بیا با سراغ دل من دل همراز بیا با سراغ دل من دل همراز بیا تو بودی مرهمی رازم رفتی از دیده ای بازم به تو اگنون چی بسازم بچه دلش ببازم تو بودی بلبل مستم پریدی از کف دستم با چشمان تو من مستم گرفتار غم دستم تو بیا باز بیا دلبری تناز بیا تو بیا باز بیا دلبری تناز بیا با سراغ دل من دل همراز بیا با سراغ دل من دل همراز بیا
تو بودی فیض بهارم، تو بودی شور و شرارم، تو کی رفتی چی بیارم، من از این سینه زارم. تو بودی بلبل مستم، پریدی از کف دستم، با چشمان تو من مستم، گرفتار غم دستم. تو بیا باز بیا دل بری تناز بیا، تو بیا باز بیا دل بری تناز بیا، با سراغ دل من دل هم راز بیا، با سراغ دل من دل هم راز بیا. دوستان عزیز، البته جشن سه‌سالگی لویحه یک روز یک شخص باز هم ادامه دارد و اینجا کارگردانی بزم امروزینه ما خبر دادند که یکی از مهمانان عزیز و عالی قدر ما کمی سراسیمه هستند، یعنی عازم سفر دارند و این نفر گفتند انور احمدов. خب ما از انور احمدов پرسان میشویم مکروی عزیز که این چگونه سفر است و با کجا سفر کردنی هستید؟ مرحمت کمتر اولا معلومات گرفتن میخواستیم. یک سرود جنبستی ماندگی با تاشکند رفته، این سرود آخران را ثبت کرده میبینم. خب خلاصه شما سفر دارید با جمهوری ازبکستان شهر تاشکند؟ البته sizga oq yo'l. Rahmat, salomat bo'lishid. O'zbekchasiga. Sog' bo'ling. اینویم زبانی ازبکی دونن گناهی منمی؟ خوش آمدید و فکر میکنم شما با دست آویزی مخصوص آمدید؟ البته. خوش آمدید. مرحبا. رحمت. نمایم سحر تق تق دروازه را، آمدنی نرگس و خنده شهنازه را. یاد نمایم سحر تق تق دروازه را، آمدنی نرگس و خنده شهنازه را. ناز کند میسره رشک برد گل سره، ناز کند میسره رشک برد گل سره. میبرد از در بدر قصه و آواز را، میبرد از در بدر قصه و آواز را. کاکل ریحان پریشان شود، کوچه پر از نکهت ریحان شود. کاکل ریحان پریشان شود، کوچه پر از نکهت ریحان شود. از حسد حسن گل گل جمال، شبنمی حیرت زده گریان شود، شبنمی حیرت زده گریان شود. یاد نمایم سحر تق تق دروازه را، آمدنی نرگس و خنده شهنازه را. یاد نمایم سحر تق تق دروازه را، آمدنی نرگس و خنده شهنازه را. ناز کند میسره رشک برد گل سره، ناز کند میسره رشک برد گل سره. میبرد از در بدر قصه و آواز را، میبرد از در بدر قصه و آواز را. کرده اطلس ببری یاسمن، هوش برد از سری سروی چمن. کرده اطلس ببری یاسمن، هوش برد از سری سروی چمن. برگی گل و موجی گل و سبری گل،
در هوسی یاس منو پیرهن در هوسی یاس منو پیرهن یاد نمایم سحر تق تق دروازه را آمدنی نرگس و خنده شهنازه را یاد نمایم سحر تق تق دروازه را آمدنی نرگس و خنده شهنازه را ناز کند میسره رشک برد گل سره ناز کند میسره رشک برد گل سره میبرد از در بدر قصه و آواز را میبرد از در بدر قصه و آواز را یاد نمایم سحر تق تق دروازه را анвар ахмедов бо таронаи так-таки дарвоза дар меҳмонии мо ҳузур дорам. хуш омадед. анварҷонако, ман як таронаи шуморо дар ёд дорам. агар иштибоҳ накунам, тахмин 10 сол қабл буд. як тарона сароида будед: санаме санаме дара бикшо манаме. имрӯз бошад так-таки дарвоза. хулоса 10 сол инҷоним шумо паси дар ҳастед. ба шумо сабр мехоҳам. боварӣ дорем баъди 45 сол дар кушода мешавад. шумо ҳатман ворид мешавед. хуш омадед. ҳозирини арҷуманд, меҳмонони азиз, тамошобинони бениҳоят воломақоме ки аз он тарафи экран ҳанӯзам бо мо ҳастед ва ҳанӯзам моро ҳамраҳӣ карда истодед. баҳри боз ҳам ранги дигар гирифтани базми имрӯзинаи мо мехостем даст занем ба чанд бозиҳои ҷолиб. барои иштирок дар ин озмун ман мехостам Низомҷон Азимовро даъват намоям. инчунин Рустам Азимиро мехостам бо камоли мамнуният рӯи саҳна даъват намоям. марҳамат. аввало ассалому алайкум дӯстони азиз, хуш омадан. яки шуморо бабаҷон шуморо бо ин барномаи 3 солагӣ табрик мегӯям. бигзор ба гуфти устод Исроил Файзиддинов 200 солаҳо зинда боша, ҷовида боша. саломат бошӣ. сипос. албатта як бисёр як фикру андешии беҳтарин аст ки ҳамаро дар назди як стол ҷамъ овардан. ин кори ҳама нест. маҳз ан ҳамин лоиҳаи шумо, барномаи шумо сабаб буд ки имрӯз ҳамагон ба фикрам чандин рӯзҳо буд ё шояд солҳо шуда буд ки дидори якдигарро надида буданд. маҳз имрӯз бо сабаби лоиҳаи шумо мана як дидорҳо ба дидорҳо вохӯрд. муборак бошад бароятон. албатта хурсанд. хуб, Низомҷон ва Рустам Азимӣ, шарти озмунӣ мо чунин аст ва мо медонем ки имрӯз ба ҳамагон пӯшида нест. шумо бо ҳунарнамоии хеш имрӯз тӯю маъракаҳои ҳамшаҳриёни азизамонро бозам зеб дода истодед. албатта танҳо намеравед, дуруст? яъне гурӯҳи махсуси худро доред, бо ислоҳи дигар састав мегӯянд, дуруст? шарти озмуни мо чунин аст ки дар ана ҳамин коғаз шумо аҳли гурӯҳи худро инъикос мекунед ва барои шумо дақиқаи муайян ва мусиқӣ меравад. 1 2 3 оғоз мекунем. рафтем. кифоя. марҳамат. камтар шаҳр медед дар ин расми шумо киё ҳастанд ва бо чӣ корҳо машғул ҳастанд? марҳамат, рафтем. агар навозандагон дӯстонам бародаронам ама хафа нашаванд, ман як қадар расомам набудам, фақат баҳои ду мегирифтаму. манаи Буниёдҷон Расулов, оҳангсоз дар асбоби синтезатор. монанд шудам ба фикратон. калаш камтар калон шуд инҷа. инаш Турсун Алиҷон
дар асбоби доира вай чӣ буд ҷембо буд ман кишида натонистам. дасти роста ҳам доштанд он нафар ё як даста ҳастанд? не аз пеш як тарафаш мардум охир. ана ин саксофонистам ака ҷамшидҷон, ана ин соҳробҷон мешиносен дар асбоби ғичак. бинед аз тои бисёр рафтане чӣ хел шудагӣ. ана ин фурқатҷон дар асбоби гитор, ана ин комёрҷон бинед қиди дарозура саровозам. хуб хулоса мо фаҳмидем ки гурӯҳи шумо беҳофиз ба тӯю маърака мераванд. ҳофиз он омадаст дер кардааст ё ин ки флешкаро ирсол карданд. хуб ба ҳар сурат барои Рустам Азимӣ сипос, ташаккури бепос ва мо назди Низомҷон Азимов меравем. Низомҷоне ки воқеан ҳам филмҳои тасвирро ба фикрам бениҳоят зиёд тамошо мекунанд ва ба филми тасвирӣ ҳам монанд нест. Ҷангал ба фикрам инҷо. хуб Низомҷон камтар шармидед маравад? намедонам аз он тараф чӣ хел намоён шудосу, лекин аз тарафи ман хуб. фақат ҳаме ки музикантои ман мӯ надоранд, ман успеҳ накардам чашму даҳоношонам монам. хафа нашаванд. хуб ин кас Зафарако мана дар синтезатор ҳастам. ан ин кас скрипачомон Ворисҷон, ин кас Акибозор мана дасташон ба доира, ан ин кас Дилшодҷон дасташон ба гитара, ан ин кас Фурқатҷон най, мани миёни бистодагӣ худам. Офарин, офарин. Як бор бед. Як композиции мураккаб кашидан ҳардушон. Ташаккур устод. Ин санъати тасвирӣ гуфтам мумкин як абстраксияи санъати мусиқӣ гӯем агар ҳай ҷанда мана синтезатор навохсос кусия намедонам вай линга ба доштагӣ меё синтезатор хе мураккабиҳош ҳай лекин аз ҷиҳати ҳамон ҷойгиркунӣ мисол ҳамон навозандаҳо хеле ҳардошон ба фикри ман баробар. ба Рустам Азимӣ ва Низомҷон Азимов сипоси беандоза мегӯем ва дар эҷози дуэти шумо муваффақиятҳои беназир мехоҳем. тамошобинони азизу арҷуманд, айнан бо ана ҳамин роҳии идона ҷашни сеюмин солгарди лоиҳаи як рӯзи як шахс идома дорад ва ин навбат мо рӯи саҳна даъват мекунем бонуи ҳунар, оне ки метавонад бо таронаҳои дилангезаш базми имрӯзинаи моро боз ҳам зеботару боз ҳам файзбортар гардонад. Гуласал Полотова. ба ҳамаи шумо як рӯзи як шахс 3 солагиш муборак шавад. марамат як суруд мехонем барои шумо. از دل من بخبری بخبری و بخبری مایلی و مایلی و مایلی که دل ببری و دل ببری و دل ببری از دل من بخبری بخبری و بخبری مایلی و مایلی و مایلی که دل ببری و دل ببری و دل ببری بخبری بخبری و بخبری مایلی و مایلی و مایلی که دل ببری و دل ببری و دل ببری از دل من بخبری بخبری و بخبری مایلی و مایلی و مایلی که دل ببری و دل ببری و دل ببری از دل من بخبری بخبری و بخبری مایلی و
مایلی که دل ببری و دل ببری و دل ببری از دل من بخبری بخبری و بخبری مایلی و مایلی که دل ببری و دل ببری و دل ببری بخبری بخبری و بخبری مایلی و مایلی که دل ببری و دل ببری و دل ببری از دل من بخبری بخبری و بخبری مایلی و مایلی که دل ببری و دل ببری و دل ببری دل ببری و دل ببری гуласал полотова таронаи бехабарӣ мо дар ҷашнҳои барнома яъне яксолагӣ дусолагӣ ва сесолагӣ низ як бахшро пешниҳод кардани ҳастем ки инам бошад мехостем донистан ки баъди сабти барномаи якрӯзи як шахс дар ҳаёти шумо ва дар рӯзи шумо чӣ навгунӣ чӣ дигаргунӣ ва чӣ беҳбудиро пай бурдан мумкин аст дар барномаи сесолаги якрӯзи як шахс интизорим. Мебахшитон узр ассалому алейкум вайрон кардагим немебанога кора шумо дурустми мо имрӯз шумо сюрприз тайёр кардем мо ҳамаи ин ҷангиҳо маслиҳат карда як рӯзи як шахси маҳмудхона сабт карда истодаем вайме яко шумо правилно фаҳмида ба маъни мешидаги аб шумо пойдид мо задагимо шумоя хуб коргардон як дақиқа ҳамин рӯз сесолагӣ ба навор не айнан ҳамин рӯзи ҳамино розӣ бошонага якта қарсак занитон ман баъзе чизо шудагӣ мегӯм мо саҳар эси абши шумо гаштем абеди фаҳмем ки флешкамо нестааст сони ба дарзабият сиёмки сакадим оли тамошо мекунад иҳо рости гап ман шумо асар чо кардид ман бохабар давидам брондид 20 метр давидид монда шудид даромдид бо баъзе гапои ростагам шиму кастума ҳамсинфатон рафта аренда ва гифтан ин рост ҳамсинфашон гирака додан сеюм бора сиёқ туфли ҳам ани худатон не акадон кӯна дӯз гифтид оли клиенташ биёд адо ҷанҷол прическа эверест мерам гуфтану поворотка панҷшанбе рафтид прическаям эверест не рости гап ҳамун ба хафа намешудагӣ имрӯз роз мо апшти шумо гаштем сета коро шудагӣ вешни намегӯям худатон басо намегӯям шумо халал расондосед ин як тараф шумо ҳама ин ҷангҳо ябо халал расондагӣ десоне ҳамба хафа намешудагӣ оли тамошока мешинед чокади тона дида суп сурх шуда аллакай ман суп-сур хуб ягон чи як-ду саволтон бошад мараман ман ҷавоб диҳам мо идома диҳем савол ҳамин шумова хуб пушти шумо гаштан қалай будааст акон маъқулми шумова ҳамин коро ба гуфте Диноза Карима не конечно не албатта не хуб майлаш берем тавр мекунем ба саволҳои дигари шумо ман пас аз чанд лаҳза ҷавоб медиҳам баъди адошави мероприятия бале баъди фарҷоми баъз худ ҳозир биёед ин тавр мекунем чӣ шумо ки якбора хоҳиши ровӣ шуданро пайдо кардед ин ҳама ҷоиб аст биёед ба ду тақсим мешем ман худ ҳозир пурсон шуда истода будам аз Нозими Юсуфзод ки баъди сабти барнома дар ҳаёти шумо чӣ навгунӣ чӣ дигаргунӣ ва шумо метавонед аз Низомҷон пурсон шавед ва боз чанд нафар дигарон ҳастанд баъди сабти як рӯзи як шахс нафаҳмидам мараманша меписем Низомҷон Азимов микрофон метим меёвё бале дод мекунме росте ҳамин савол шуду ҳамаи пурсан агар аллакай ёни ман бино ҷавоб дам баъди як рӯзи як шахс шумо зан гирифтед гуфтам хайрат барнома кардед набошад зан намегирифтам саломат бошед Низомҷон мабодо бо якта барнома кунем
не ҳозир муҳим ин ки барнома беҳтарин буд. Маҳмудхон дар ҳақиқат арзандаи қарсак ҳастед ки ҳамин қадар нозунизӣ санадхоҳат мекунед. Муборак шавад. саломат бошед. Ва балангӯе ки мо меравад сӯи аллакай она бо балангӯяк омадед чӣ? Аз хона дуто ҳай. Як қарсак шаб баҳри Маҳмудхон Ҳарорӣ. Ҳама қадар ҳамои сарҷам кардед бинадор. Хай баъди барноматон чӣ хел гӯем? Худо мо як преступник боис кардем. Хайра дасту фарондаги омоне. Тинҷу нас гузашт, ҳамаш нас. Раҳмати калом. имрӯзҳо ягон навигаре ҳаст мабодо камтар маълумот? Бо меомадагӣ месо камера киди бо. барои ҳамин авора нашавем гуфта истодаем марамад? Малаш не биёитон навигари сёнка мекунтон. Навигари касби навхарадагӣ. Хуб. Ташаккур. Хуб, марамад. Узр. Баъд аз барномаи ҳамин як рӯзи як шахс албатта бисёр нафарон телефон мекарданд, бисёр менавиштанд ва мепурсиданд ки ин дар ҳақиқат аз пуштатон поидагиме ё ин ки ин шумо сохтагиме. Лекин барои ҳар як нафароне ки ба ман занг мезаданд мегуфтанд ин бисёр ҳам ҷолиб буд, чунки барои онҳо ҳаёти паси пардаи мо бисёр ҳам номаълум аст ва ин каме ҳам бошад бохабар шуданд ва албатта хурсанд шуданд ки ин санъаткорон мо бо ин мегаштиян. тамошобинони азизу арҷуманд, айнан бо чунин савол мо муроҷиат мекунем ба аълоҷии маорифи ҷумҳурии Тоҷикистон, устоди азизи мо ки имрӯз дар меҳмонии мо ҳузур доранд. Матлуба Муинова. ба саволи шумо маъмуҷон ман чунин ҷавоб медиҳам ки албатта то барномаи як рӯзи як шахс ман ки дар соҳаи маориф солҳои тӯлонӣ фаъолият мебурдам, маро бисёр шахсиятҳо мешинохтанд ва албатта ин қадар зиёд шогирд ман доштам. баъди анамин чорабиние ки шумо маро ҳамчун қаҳрамони асосӣ интихоб кардеду таҳия намудеду ва пахш намудед ва ниҳоятан дар ҳаёти шахсии худам яъне ман абирадор ҳам шудам, яъне набираи ман писарчадор шуд. Табрик мекунем. Вот ва аллакай мана як сола мешаванд ки ин барои ман як хушбахтии калон аст. Ман аз фурсати қулай истифода бурда ҳамаи иштирокчиёни як рӯзи як шахс ва таҳиягарони ин барномаро муборакбод мегӯям. Бигзор ин барнома тӯлонӣ давом диҳад ва қаҳрамонҳое ки имрӯз мо онҳоро намешиносем, бигзор дар ҳамин барнома шумо ёфта ба мо намоиш диҳед ва мо аз ҳаёту фаъолияти онҳо шиносоӣ пайдо кунем. Ташаккур барои ҳаматон. Ва як тӯҳфа овардам барои ҳамин аҳли шояд кормандони танин ва таҳиякунандагони барномаи як рӯзи як шахс. Як чойнике ки ба он фақат об гарм мешавад дар он ва вақте ки шумо ба қувваи барқ вайро пайваст мекунед бо тезӣ обаш меҷӯшад. Ман мехоҳам ки ҳамаи ҳамин кормандони компанияи шумо маъмуҷон ҳамин ҳама вақт пеш аз барномаҳои таҳия кардан як пиёла чои гарм ё кофе гарма нӯшида дили гарм кади зиндагӣ ба, дили гарм кади ҳаёт ба, дили гарм кади барои рафта фаъолият бурдан омода бошанд. Муборак бошад. Приз студио.
барои иштирок ба бозии навбати ман даъват мекунам рӯи саҳна Нозими Юсуфзодро, Умарҷон Қобилов, Ҷамшед Исмоилов, Супидин Раҷабзода, Толибҷон Исмоилов ва Ғуломҷон Мирдадоев. Марамат. Мо ба ду гурӯҳ тақсим мешавем ва яке аз роҳбари гурӯҳ Нозими Юсуфзод ва дигаре Ҷамшед Исмоилов. Ва ман намоиш медиҳам махсус калимаҳоро ба роҳбарони ин гурӯҳ ва шумо бояд бифаҳмонед ки дар анамон калимаи намоиш дода чӣ навишта шудааст. Бе сухан ва бе кӯмаки лаб. Аввалин калима. Шумо бояд имо ишора кунед ки бифаҳманд ки мо чӣ инҷо навиштаем. Рафтем. Бе кӯмаки лаб. интизорӣ. Бале. Беравем. Дуруст. Калимаи навбатӣ. Бале. Рафтем. Баландтар. гармӣ бошад. Салқинӣ. Хунук. Хамисанӣ. Бале. Як калимаи дигар боқӣ мондааст. Рафтем. Чичи Марамат. Камазист. Тракторчи. Трактор. Ташаккури бепоён мегӯем ба гурӯҳи Ҷамшед Исмоилов. Ман фикр мекунам гурӯҳи Нозими Юсуфзода омода ҳастанд. Ҳамин тавр оғоз мекунем. Таклифнома. Не. Мо гуфтем без сухан ва бекӯмаки лаб. Хӯрокми торт. Хуб, чӣ? Торт. Бале, мегузорем ба Давидан, гурехтан. Бале, дуруст. Мо ҳамаги сеҳтоги калима пешниҳод кардем. Мо барои иштирок дар ин бозӣ ташаккури бепоён мегӯем. از خانه یک شبی چون ماه برای چی دروازه دلت بر ما گشای چی از خانه یک شبی چون ماه برای چی دروازه دلت بر ما گشای چی ما مرزی تشنو باری چو آب خود را به کاکلت پیچیده آی چی خود را به کاکلت پیچیده آی چی بنشسته زن ما با یک تبسمت خود را زیبایی چی بر شیشه دلم بنشسته زن ما با یک تبسمت خود را زیبایی چی از من که می روی کپی خوشخیرام از نوگی تیخا یک دم سرای چی از نوگی تیخا یک دم سرای چی
بودتگی از کوه فرزنان دیده فرای چی آواز اگر هم چون کپی بودتگی از کوه فرزنان دیده فرای چی از کوه فرزنان دیده فرای چی از خانه یک شبی چون ماه برای چی دروازه ای دلت بر ما کشای چی ما مرزی تشنو باری چو آب شاد خود را به کاکلت پیچیده آی چی خود را به کاکلت پیچیده آی چی کمتر دیر کردم یکانجا کم بودیش نیمی خوشمتان میمان های عزیزی ما خوشمتان من همین درگاه هم در خدمتچی من شب راستی گفت انی همسایه ما توی بود کلین گفتن همسایه پگایروز همین آشی چی میلیق پایدیم خداها آش پختینو مهمانا که اواشته تکی زیربک سوخت است گوید از دیگه باز زیربک دیا دوباره سه بار زیربک شروع کرد کنیم گفته دیر آمدن گوید آش خورده تا برام تا آمدن من دیر شد تلفن کردم رئیسم بکی رئیس جان همین روز من به جواب دید انی همسایه آشی تکی چی میلیق گوام اگر هیچ علاجش نیه چی با آخی رئیس جان گوام اگر زکاس امروز گفتم زکاس باچ خیلی زکاس هیچی نبود اوگم محمود خان احراری تلویزیون میبرام دیگه یک روز یک شخص بند کرده گیزالا گفتن خورسان شده بیچی ویرنی کرده همه گرفته آمدی هم سوم که بانخته که توی محمود خان گفته امروز 12 ها اینجا همه جمع شدیان توی گفته بیام که نه کلین های نه داماد تا همه جا جا به جا می بناگاه کم بودی نیمی اکا کم بودی نیسمی کم بودی نباشتگر شد بناگاه یکان چی لازم شد های گویتا من دویده می بیام اپی سالی من السلام علیکم همه جا نغزمی کم بودی نیست وای السلام علیکم اقبالی کنم اینا اقبالی کنم های من مخلص شما یک تسلفه کنیم مایلشمی یک تسلفه کنیم هازی مادشتی که همه به شینید شتنگ ایوای هازی یک دقیقه تلفنم یک جای رستی من داداش ابان قاز گشته خرده دادگی هازی استید هازی همین که من مخلصی شما یک تمایی سلفی کنید من دستم کوته نمیرسد اون تو کنم مگر فقط کالی خودم میفرا توبه کشاده دیده بی من خودم مایید هم کریستی مایلش می خودتان نیه مایه هر دو مایه شما نظام جان نیه می یه سلفی نیه اون تو لبتان اون تو ماده شده گازیر شد می رحمتی کلان یک دوگانم هایده دوگانم زور من به بای استینگرام کشته دادگی استینگرام میگود می این خیلی صورت های میفرستانی کو هم تو صورت پرتم لایک آمده میستد آزه عدی حد مای میپرتم چند تا لایک میبیاد بام یکم شما چند تا همین صنعتکاری هم 12 هایم من به بعدی خوش شدگی این خیلی خوش میشن کو تو عجایب وای انور جان احمدوف هیامی بناگاه عجایب دیه و یا های صورت نپرتم هم لایک میفرستانم توبه لایک بیانم آکی باشد گم انور جان احمدوف عجایب کن وای خواه السلام علیکم می باشتن همی هم تو استاد غالب جان یوسفوف می افتتان شناختم یک تشما که هم سلفی کنیم بیا ملال باشید دگر مایلش می السلام دکانم می باشتن شم کارشان نیه سخت نگاه نکنتان من مخلصی اشدی همی ها کدی ایهان همینجا نبینی با جواب سانی ای وای گوچاست زیر میکنی که اسنش میگردد من اقدر صرفم نمیرم کاشم خوش رفت آمدن های آدم ها کاشم با لگ میمانه ها ای خدای 3 ساعت کاش کشتم رحمتی کلان هم یکاتم خوش آمدیتان و لایک چیزی نغزدی های لایک بیاد من خورسم میشم گویتان تا بکنم السلام علیکم شما ام طرفا من شما هم میمول میبینم تلویزیون و
سرودای زرفشانی و میخوانیدم. من همین قدر شماش مخلص شما من. یک تا شما کتیم مایلش می سولفی کنی؟ زکا جانم دستم کالت دیو که جان یک تا سولفی کنی نگاه که نشنی تاب کنم تا وقتی تنگینه دستم لرزاز همین ستاره هایی دیده آدم عجایب میشتست. رئیسم نبیان شد میکشم منه. خودتان نیه هر دومه گیرید شد. این بچه بیاد هر دومه گیر کنم خودشم خوش کرد. مایلش چی هرچی لگ میگیرم. رحمت کار رحمتی کلان خوش آمدید خوش آمدید. کم بودی شبت های گویید. من همینجا من خدمتنده. ای خدا بشکر. شما که میتونید سوالف کنیم می؟ هفته تا من به معقول فرامد. رحمتی کلان رحمت همین قدر من مخلص هماتان. خیالا به هماتان که سوالفی کنیم و تلفنم دود میکند. داداش مور استفاده نبر گفتگی هر زمان دا وای کنیم اگر وای دستم بندی آخر جواب جای میماند که یک تا همین شما که تیم مایلش من شما یک شناختم یک تا گوش کنید پاپکورن خود رسم کجا میداوید ها کجا میداوید کی یا یک منم جیغزی منم داویدم بستا مکتب من 100 مترانده فقط پای میگشتم بیت کن یک تا میکروفون با نزدیکتر کنید چه لبی هر کی که کارتون نباشد تا بکنم با لبی ما تا بکنم من لب اون تو کنم شما قاش بردارید لب و قاش هر چیز اوریجینال میفرم انا وای رحمت بناگه خودتان پرتام لایک پفتن گرید نترسید من هیچ کتی کارم نی خودم میدانم خلاص خوش آمدیدان هماتان کم بودی شبت های گویتان من که مخلص اشیدی شما دیه اکا همین قد خواننده تلویزیون به برایدکار اصول میکنم داداش آیندر میخیزونن آوای در درآمده می بیام گوید همین خیال خانم یک تا سرود نمیخوانید می بی من بودگین دا آمدن گیرید یک تا قرصک زنتان
эркин ҳодинаев ташаккури бепурон барои иштирок аз худи пойтахти ҷумҳурии тоҷикистон шаҳри душанбе ташриф овардан. хуш омадед, хайра мақдам мегӯем. хуш омадед. дӯстони азизу арҷуманд, ҳозирини гиромӣ, баҳри босам шод намудани табби нозуки ҳар кадоми шумоини азиз, мо рӯи саҳна ҳаҷмнигори шинохтаи ҷумҳурии тоҷикистон муқимҷон Абдуфаттоевро даъват мекунем. ассалому алайкум дӯстони азиз, ассалому алайкум сарварони телевизиони Танин. Ман ҳамаи шуморо табрик мекунам. Ана ҳамин барномае ки як рӯзи як шахс ном дорад, ин барномаи пурмуваффақият ҳам гӯем мешавад. лоиҳае буд ки ягон телевизион ана ҳамин корро ба сомон расонда набуд. аз ин хотир ман танҳо гуфтанӣ ҳастам ки бигузор ҳамин хел давом диҳанд ва Маҳмудхон ҷавонии худашон ба нигоҳ накарда, гарчанде журналисти касбӣ набошанд, ҳам акнун мешаванд, худо хоҳад, лекин як ҳисоб кара рафта ҳамин барномая омода кардан. чӣ хеле ки Қудратулло гуфт, айни ишқварзиш вай бошад, пушти одамо давида гаштааст. Фақат танҳо як чӣ гуфтанӣ ҳастам ки санъаткоро ҳозир ҳаминҷоба ҷамъ шудетон, ман дида бениҳоят хурсанд мешавам баъзиётунам, на ҳамая дия ҳозир. Фақат як чӣ, хизмат ба рафтагиҳоям ҳастиян, на рафтагиҳоям ҳастиян. Ман ина гапа аз чиз оғоз кардем, барои он ки дӯстони азизу арҷманд, агар нигоҳ кунем, Маҳмудхон вақте ки хонаи ман меҳмон шудам, ман гуфтам шумо хонадор ми? Гуфтам вай кас ҳам ту ӯи кришта не гуфтам. Ман гуфтам хонатон набошад, ҳаминҷана зиндагӣ кардан гирид. Не, вай кас дигар фаҳмидиянда ва чиза. Хуб, санъаткоро як воқеа гуфта медиҳам. Қисми ҳарбӣ командир ҳамаи росткар аст. Равняй смирно, байни шумо ба санъаткор ҳаст мегӯяд дуташ. Давай Аҳмадҷон санъаткор мегӯем гуфтааст. Як қадам мо бироем. ҳами ин саҳар ки давида мегардад, ману ту ята кабинета ҷудо кара метиҳад, аз саҳар гиҷбан кара ҳам мешинем гуфтааст. Наверем ҷоба давидам мегӯяд биё мебироем. Як қадам монда мо санъаткор. Гуфтам командирам бисёр нағз. ҳозир якта фуранда 140 пианино омадагӣ, 11 мошина ба шумо бурортон, авай тараф сейфа фуроритон гуфтааст, мондагиҳо ҷавоб гуфтааст. Санъаткор шавид, ҳама ҷона коротон ин қадар вай намешавад. Лекин азизон, ман шӯхӣ мекунам. Албатта рушди сайёҳӣ гуфтем, мисол поезд рафта истодааст, купеи дараша мекушод ки амон проводница гуфтаги занакай медонад, то моку бо ин рафтом наместад. Якумин дари купеи кушода, ягота хориҷиҳо ҳаями? Гуфт не нестиянд, тақи пӯштааст. Хориҷиҳо ҳаями? Тақи. Ҳамиха то охирша рафта, охиринша нестиями гуфта пӯшида. Аҳмадҷон печкаи куш ҳички нест гуфтааст. Ҳамихелашам ҳайди рафиқо, соли рушди сайёҳӣ. барномаи Танин, барномаҳои Танинро тамошо мекунем. Ман рости гап ҳама барномаи дӯст медоштагим, ҳамо адвокат апам ҳаянку рафта меистанд, саволо мебиёд. Мана кай маскун мекунанд гуфта. Як дамба вай барандаям, иноҳо кай маскун мекунанд. сони ва ё аз тарафи ҷиҳати қонуниш мегиранд. ин хелде шумо агар маскун кунанд, шӯятон бироно рафтанашон дар кор, ҳамон ба ҳар дотон дига ҷо маскун шавитон, ин хона укотон ба монад гуфта. Инам як барномаи олиҷаноб шуд. сони якта ровӣ ҳастанд, Раънохон ахбор мебаранд. рости гап ман тамошо мекунам, бениҳоят қошуқ қавоқишон овезон манам тукара мебарон. вақте ки ва ё биром ман мегӯям ё пул нав шуд ё ягонҷо ҷанг шуд. лекин аҷоиб, ман ба барномаҳои телевизиони Танинро тамошо мекунам. аз ин хотир гуфтанӣ ҳастам ки азизони дилу дидам, телевизион дар хонадони ҳар яки мову шумо меҳмон аст. аз ин хотир яке аз барномаҳое ки мову шумо дӯст медорем, як рӯзи як шахс, тамоми санъаткорои ҳамашона намоиш дода шуда. мана ҳатто аз Ағба он тараф ба гузаштанд. ин кас якта барномашон буд дар бораи занҳои кӯчарӯб. аз ҳама барномае ки ба ман писанд омад, маъқул шуд, бовар кунед. ҳамина ман гуфтанӣ ки санъаткорои як тараф ба монанд, сварщика гиранд, ягонта мантиёра гиранд, ягонта ё пули қувваи барқа як рӯз апшти ҳамун ҷамъ кунанд, рафта хонаҳои ҳама ба. инам як чизи зурди. бинобар ҳамин имрӯз мана навор гирифта истодиам. ман боварии комил дорам ки аз гуфтаҳои ман ягон чиз намебуранд, чунки қайчиҳои инҳо бисёр тез аст. аз они Танин баъзан шад бурида мепатад. дакор неш онҷа чиканкади онҷа намедонам монтажист аст ё настариниш нигоҳ мекунад, ҳамтан тақимон бурдавай патамас. агар настариниш зиёд бошад ҳамаш муравват бугашта. ам ба азизон шӯхӣ мекунем. аз ин хотир ман ба ҳамаи шумо омади корро хоҳон ҳастам ва гуфтанӣ ҳастам ки рӯзҳои наздик мо худо агар хоҳад як барномаи телевизионие ки ман лоиҳаашро ба
کارمندای تلویزیون من پیشکش میکنم آماده میسازیم و تقدیم شمایانی عزیز میگردانیم و البته هم در همکاری با تلویزیون تنین این چیزها روی کار میرن. محمود جان به یک قرصک میزنیم بگذار 30 ساله شود 300 ساله شود. محمود جان عزیز دعوت میکنیم یک قرصک های شما کتی. محمود جان برید و وقتی که شما همون برنامه سوال و جواب میبرید دانش پژوه حاضر جای شما بیایید که ژورنالیستم دیگه وای بچه همین قزیق میشد گوید همه شما میشناسد که اونجا زنکا محمود خان السلام بچه جان درست می شما نغز می بعضی کامپیوترش میشون نمیگذارن میشخل همون بچه هم محمود خان تو درست می نغز می وای بچه هم ها خوب بوده میستالی که خانش زند سلامت باشید یک قرصک میزنیم برای محمود جان دوستی عزیز من همین خیال تک درجت رحمت سلامت باشید. کалонтарин мағозаи либосу пойафзолҳои мардона дар вилояти Суғд ба фаъолият шурӯъ кард. мағозаи фирмавии асл либосу пойафзолҳо аз Туркия. интихоби васеъ, сифати хуб ва нархҳои дастрас. суроға бозори панҷшанбе аз тарафи чапи регистон. асл олами либосҳои мардона. اول یک پیشنهاد دارم. پیشنهاد همین که مرحمت خدا خواهد خدا رساند همین 10 سالگی شود اگر همین حافظان کسی که این برنامه اشتراک کردگی باشند اگر باز یک بار دیگر تکرارا ثبت نماید. بعد از 10 سال مثلا شاید اون کس کسبش عوض میکنه البته دیگر میشه خیلی بسیار برای مردم یک جالبی پسند میشه. برای غویه یا ایده عجیب من تشکر میگم با غالب جان یوسفوف. رحمت و گفتنی هستم که این یکی از بهترین برنامه هست. سلامت باشید. تشکری به پایان برای این قدر سخنهای شما. از آرابت و ما همچنین میخواستیم پرسان شویم از زیبا مولایوه یکی از قهرمان‌های اساسی برنامه یک روز یک شخص در دوام 3 سال گوییم اشتباه نمی‌کنیم زیرا بشوبه گفتم می‌تونم بعد از ثبت برنامه ما اینقدر فکرهای خوب رو از جانب تماشابینان شنیدیم. مرحبا. السلام علیکم مهمانان گرامی حافظان همه در اینجا نشستگان. من امروز شما را با 3 سالگیتان تبریک میگویم. آینده باز از این هم به قله‌های برنویسید. و حاضر میخواهم که یک شعری دانم نوشته خود را برای شما من در شهری و در کارخانه کمپنیتی آبادانی شهر خوجند کوچه روی شده کار میکنم بریگادیر میباشم کم کم شعر هم می نویسم برای همین میخواهم که برای شما خونده دهم. برنامه یک روزی یک شخص خیلی گذشت مشخص. این برنامه عادی نیست. این برنامه بیسیر نیست. یک روزی حافظان را، یک روزی طبیبان را، یک روزی اکتیوران به سمع شما دهد خبر. لیکن ماه ینور بود. سرشوی زمستان ناخواست آمد محمود خان به نزد رویبندگان. رویبندگان شاد شدند. خرسند و دلشاد شدند. دردی دل خود را اظهار کردند کارگران. به عرض آنها رسید محمود خان کارگردان. ای تلویزیونی تنین تو بزرگ و توانا با شیر محمد و محمود خان در این عالم بی همتا. تلویزیونی یک روزی یک شخص امروز شده 3 ساله. کارمندان تلویزیونی تنین الهو شوند 100 ساله. نوشته زیبا شعرش تلویزیونی تنین را با روزی 3 سالگی تبریک کند تنین را. بعد از همین که ماه ینور شما به نزد ما رفتید یک روز همراه شما بودم. از فردا که هر روز ما کوچنده هم انا اینا یک روز شخص برآمدند. انا ما اکنون همین خیلی شد که همه خورد و کلام به ما سلام داد. چون که ما رو هیچ کس نمیشناختند به ما سلام میدادگی شدن. ما رو حرمت میکردگی شدن. باز هم ما میخواهیم که همین
به تازگی شهر خوجند، آبادانی شهر خوجند. سهم خود را باز زیادتر گذارید. به شما تشکر، به رئیستان، به دیرکتوری گنرالی شیر محمد تشکر میگوییم که همین برنامه رو تشکیل نمودن. باز از این هم به قله‌های بران رسید. به همه که به من همین به سخنهای من و رحمت‌های کلام تشکری به پایان میگوییم با تحفه مخصوص. راستی ما انتظار نبودیم و از شنیدن انا همون شعر ایجاد نموده شما به نهایت دوچند و دهچند الهام گرفتیم. من با شما تشکری به پایان میگم و برایتان همیشه سالمی میخوام. خوش آمدید. تبریک میکنم با 3 سالگی. نمایش‌هایی که تیار میکردید یک روز برای من تاریخی که من دور شده بود. یادتان آنده باشد. بله در یاد داریم. اما امروز منم دعوت کردیتون اومده من شما باز یک بار دیگر تبریک میکنم. بگذار همین برنامه آینده باز پرمضمونتر از هر یک شخصان ایجادکار کدام ساحه اگر جمعیت به کار میکردید برنامه تیار کنید ما خیلی شاد میشدیم و با برنامه شما ما یک تحفه آوردم صنعتی تاثیر که امسال سال دوم رشد صنعت ملی می باشد. همین کندال یکی از صنعت های قدیمترین صنعتی تصویری می باشد. با تلویزیون تنین برنامه یک روز یک شخص توفه میکنم. هزار رحمت. تشکری به پایان. استاد جان عزیز اگر شما اجازه دید ما انا همین عکس رو به همه نمایش دیم. بله هنری والای شما رو روند. تشکری به پایان میگیم به هنری والای شما استاد. شدم در ناز تو پزمانه آ لیلا آشفته شوخی آن چشمانه آ لیلا میمستونه هوشیارونه دیوانه آ لیلا مجنون شدم سرسون شدم میدانی او لیلا لیلای لیلای çıplak ayağına sür beni Leylim ley Leylim ley Leylim ley Dar şehri iş kaftodayın
Karimov. Xush omaded. Tomoshabinoni aziz va arjumand, boz ham mo peshnodi shuma namudani hastیم Azlu Shoxiro. Va in navbat با کمال ممنونیت روی صحنه جشن 3 سالگی لایحه یک روز یک شخص ما دعوت میکنیم. کمدی شو رو مرحمت. От имени всех наших резидентов Comedy Show поздравляем Махмудхона и передачу «Як же як шахс» с 3-летием и желаем ему процветания, успехов в дальнейшем. Ваши аплодисменты. Молодец. Як чида ман мепурсидагӣ мана недавно моҳи гузашта феврал буд 23 феврал. Ҳамин мардако ким падарка гифт ябо дастша бардорад падарка. Ким ба тӯҳфа кард ягон кас. Илоза учам башся. Шумоям падарка. Не ҳеҷ чӣ шуданаш мумкини ҳаёт. Так. Акнун хай партофтим. Акнун ҳамин хел одама бардоранд ки падарка фақат пайпоқ бритва гифтагӣ. Нозимҷон кошам надоре. Не, рости гап. Сайма Монтон. Сайmonton 4 gam meselim. 4 fevral mi? 4 fevral be. Man devuşkan be cepadarka mı dönüm? Çide padarka de. iPhone X converted. İyi, collection var. Putjovka Dubai be. Aunca bromda samolyota khudam shaxs nikidi Fransiya raftim restorani fonju qo'shbo'an ve. Oh, de. Unca aviya çeker. Tu boy mi brat? Ne. Balabo proces. Balabo. Ne maliyo? Ya balabo la moita. Ay izgavne. Tu çok edi. همه میدونید که من گپی گفتگیم به میستم من دیوشکم روز 14 فevral آیفون پدر کردم پلانشت پدر کردم زلاتای کلیچکه پدر کردم آنتالیا پتوفکه بوفشه کفتام بشینونده کوچه من خیلی بوفه جونی خودم میگم اسیو قمیم بویده تو بویا اسیو نه پروسا من لخ hiç gavne medonton man ze padar kadam man دیوشکم با عقل و فراست Son şut. Patofta buraft. Aklaş der onda. Aklaş der onda. Kalbis. Sar klimana boşa. Yakemi minatüri mo. Surdi sol meşeden artist ova. Az Surdi sol 2018 mo dide bromdim. Kim önce yakem coşdagi. İnak dostoni aziz hazır xudaş Surdi sol 2018 ro با غالب جای یوسفوف دادم میشود گپ نیست راستی گپ من میدونستم که همین سوزی ساله غالب کشمو میگیرید چوکاش مو عمر جان من بردم من خورساشمو بکن Да, аппаратура контр-мазажная. Итак, представьте случай в семье. И ха, бача? Лаушне. Ладгушне? Бия, man şir diyam твои, man şir. Ne, man şir nemiyorum, man kaçık miyorum. Hadi peşe açar beramdan başa, da. Hep peşe açar. Махмудхон, заранее прошу прощения. Все знаем, да, кто такой Махмудхон Ахрори, а? Ага, дишти меданам. Итак, представьте Махмудхон Ахрори в темном переулке. Роли Махмудхона ман бозӣ мекунам. В криминальном районе, да, переулок. Ман Махмудхон, ҳозир бер. Гӯш кун. Эй, бача, сёхан мо вайко, апш пойда мегада дум шуда ҳама ве. Шинохтам. Ин ҷота пӯтет ки моям пойдоса сёхан. Бришка. Телефон, кошелек, пул, айме? Давай. Ман 5 сол бокс рафтагӣ, 5 сол карате рафтагӣ, 5 сол айкидо рафтагӣ. Ҳозир айко. Так, man nefahmidim. Telefon ay mı? Marmada kocam. Paş olan cekoli. Amaçtan malik. Hozir Hofizo амхе муршдае ки баъди 10 сол кӯчаҳои номи Ҳофизово мемонанд. Тасаввур кунед, амхе тасаввур кунед ки амхе ваҷдагӣ кӯчаи Ҳофизо баъд аз 20 сол. Ассалому алейкум ако. Ва алейкум ассалом. Кӯчаи Шермамад Шерматов чӣ равим ако посинҷа ра? Кӯчаи Шермамад Шерматов ҳозир. Кӯчаи гӯш кунед ако. Мана ҳаминҷа дасти чапи мегардид кӯчаи Калон ҳай. Гарени кӯчаи Калон. Унҷа кӯчаи ким? Кӯчаи Гулбор Ғафорова. Унҷа ҳам ту дасти рост мегардид. Унҷанда кӯчаи айку Занакаш Мул ҳай. Айку Занак Мул. Унҷа кӯчаи ким? Кӯчаи Анварҷон Ахмедов.
اونجا میبرید اوچات دستی چاپ میگردید اونجا انده مادکش هم های زنکش هم های بچهش هم های همه نمودی آدمش های اونجا کوچی کیم؟ اونجا کوچی غالب جان یوسفوف اونجا دستی رخ میگردید کوچی وای های آدمش نیست کام فقط خیشش رفته بیا میکنه اونجا کوچی کیم؟ کوچی زرنگاری زرد اونجا اوچات دستی چاپ میگردید کوچی که تنگ باشه موشین که نروید در میمانید اونجا نکیم؟ اونجا شرماما شرمت رحمت گال نیست محله Итак, представьте знакомство. میبخشید دختر خوشرو من حاضر اوی که براندم شما زدی من میشید برفتیم شما زدی من میشید من سراشن زن گفتنم دکو برفتیم Проходной зан мимантве. ردوید زن میشید من گفتم Göç kon. Menanda şöm hay. هیچی حد دوتا نمیگیرم رفتیم Dütte şöm hay. هستی تا نمیگیرم رفتیم Rişam hay. هیچی ریشه میگیریم اورست بدرانده تمام همش نرمال میشه Bacham hay. بچه تا میگیرم اومد آبتم همه تا میگیرم برفتیم التماس Dütte ayakın şöm seta adıyorum şöm bacham. عموما همه تا میگیرم همه فاکش نه برفتیم İsit aban kreditam hay. هیچی پگشی نمیکنیم هیچی برفتیم Malaş. Ma meramı khatitam göç grit. Yakta sikredde ma işki bine megün kapı. Ma fanatki zarnigori zar. پشال واقع باشه Eyo megrit نشم Да. Акум сах нараса. Акум мошутка мекуним. Я бо шумои мукиме. Сахнава. من мамуҷон битаба ҳозир мо якта миниатюра бозӣ мекунем қати шумо бояд менҷа истоданатон лакор ҳар як корхонанда подхалим ҳая ҳамин раисба гандаям подхалимика месад чтобы ве повишение бурораду ҷои худашба раиска монад так представьте работник подхалим не шумо нехотир мешавед ҳозир раис мебиён ҳозир раис мебиён раиси муҳтарам мебиён нормальный встреча кутоф фамтонам нормальный маҳмудхон нормальный фамдия خیلی جسد نفر دوست که رئیس میبیان زه رئیس محترم میبیان مالش انا رئیس یا قاسم رئیس السلام علیکم کارگری سال معلومه رحمت شما درست می شما درست می چخیر شما درست می رئیس پوستن چخیر شوکسیان راست رئیس محمود خان چخیر محمود خان چخیر راست کسیان محمود خانم خوش همکارانی عزیز رئیس گوش که دست نمینه شما محمود خان گوش کنی کم مولمی من شما که 10 سال کار کردم 10 سال رئیس ما که کار کردی رئیس فهمیدیم در دنیای 10 سالانه پستی بود بلندی بود توری رئیس شما بلندی محمود خان باشد پستی رئیس باور کنید رئیس شاید کارگری سال خیلی نفر دوست رئیس نه که مانی زندگی کنن منش اما به 10 سال من چه که دیتون ناز کار کردم بالو من دیدن اما من پویشینی میرم یا قاسم رئیس پویشینی رفتن رئیس پویشینی رئیس ما پویشینی رئیس محمود خان پسکای اونی جنی داد رئیس خوشم میاد رحمت کارگری سال گامیت شما و اما که من میبرم کارخانه هم تو نمیمونیم که توری برای همون من حاضر دیرکتری کارخانه تعیین میکنم معلوم کیم خودش میشد دیرکتری کارخانه ما دیرکتری کارخانه ما دیرکتری کارخانه ما یک چیز بیست محمود خان میشن وای رئیسی نوام بودم شما خوشم آمد خیلی رحمت یا قاسم بابوس مونده رحمتی کلام Да, спасибо за ваше внимание. Для вас спал проект Comedy Show. Спасибо большое. Спасибо. نگاری نازنینم دلجودی نشینم در راه عشقت دل بیقرارم من علای خوب روی من تو یاری دلجوی من نظر کن سویم چشم انتظارم من بیا که جان فدای تو عاشقم بر نگاهی تو این قلبم هم صدای تو جانم بیا که دیده جای تو
چشمانی من دیگی تو دستانی من دیگو برویم هستی از آنی من به تو منال دیلم به تو خالیست منزلم خوبی خوبانم تو مهربانی من بیا که جان فدایی تو عاشقم بر نگاهی تو این قلبم هم صدایی تو جانم بیا که دیده جایی تو بیا که به بهایی تو وجودم هم نوایی تو جانم вақте ки ҳар сароянда ба ҷудои санъат қадам мениҳад сол аз сол сабку услуби хоси худро пайдо менамояд. бори ҳам ана ҳамин фикр ба сарои шумо омадааст ки агар яку як бора сароянда имиҷи худро дигаргун кунад нигоҳи мухлисонаш ва нигоҳи атрофиён чӣ гуна мегардад. ин лаҳза бисёр хоҳиш мекардам диққати ҳар кадоми шумоини азизро равона созам айнан ба ана ҳамин монитор ва мо чанд аксҳоро намоиш медиҳем ва шумо бояд дарёфт намоед ки дар акс кӣ аст, яъне қаҳрамони ана ҳамон акс кӣ. фикр мекунам ки шумо омода ҳастед ва коргардони техникии мо низ омода ҳастанд ва мо худи ҳозир пешниҳод мекунем баҳри ҳар кадоми шумоини азиз расми аввалинро. мараванд. рустам азимӣ, ин варианти дуюм. мегӯи бобои ман гитлер боша. маҳмудхон шумо маро ҳамин тавр тасаввур мекунед? оянда ва ҳозир ба акси навбатӣ ки нафар ки нафар хайрулло додобоев варианти навбатӣ падари хайрулло додобоев ки нафар ки баландтар биёд ҳама якҷоя. устод ҳасани камол мо пешниҳоди шумо мегардонем акси аслиро. мараванд. фарқияш чӣ гуна аст? писанд омад? сӯҳро ботаевро бисёр монандтар мешавад. яъне дар ин акс устод ҳасани камол хеле ва хеле шабеҳ доранд ба соҳроб отаев. ҳамин тавр беҳтарин. хуб, мегузарем ба аксҳои навбатӣ. рафтем. ки нафар ки баландтар дамирбек олимов баъди чанд сол Вам взяги ему сурате газмол кутон Дамирбек мешо. суратро ё дамирбекро? Ма дадонам з Дамирбек кутон. ана акнун нозимҷон Дамирбекка газмол накардагӣ гуфтам. худашон газмолка сӯзондагӣ гузарондем сондагӣ. хуб, аз худашон пурсон мешавем. имиҷро ҳамин гуна мешавад? мараман.
کمتر ریش میمونتو میزوید نه گنده نه رحمت داده یک خداخواد 30-40 سال سلامت باشید تشکر میکنم این عکس جالب قهرمان این عکس جالب انا همین نفر یعنی ناظمی یوسف زاد این نفر جانیبک مرادوف زیبیده است مثلا توصیه میدادید که جانیبک مرادوف ایمیجش رو عیناً انا میکنه بهترین بگذاریم بازم با عکس‌های دیگر مرحمت انا این عکس اصلی خوب قهرمان این عکس در تالاری ما حضور دارند فرهمند کریمов ایزن آمد؟ آن دیگه دیدم بهترین آنا بد نه عجیب شاید آینده که ریشی من اینقدر زیاد نه کم میبرم اینجا گفته ایستادن که با این با فکرم سیناری هم نبود کو کی نشه راشه نصیب چی گفتم خیر و خوش با ایوریسته خب البته تشکر این برای من تحفه شده سلامت باش تو رحمت تشکر باز یک بار دیگر سلام علیکم دوستان عزیز میخواستم همه شما را خوش آمدید نور دیدن بگویم دوستان برای برنامه یک روزی یک شخص برای برنامه شدن یعنی که به قهرمان برنامه نیست هر یکی شمایان سهم خود را گذاشته به شمایان برنامه نمیشود و شما تشکر با من بیا دختری شاه پریا حسنی به هم تاید زبی تمام دنیا راز دل را هم سوز و ساز دل را بگفتم بر تو دریا ببری بر دل بری ما دریا دریا تو هم فکری منی مثل تو بخروشم عاشق شاه پریا دریا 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 تو هم فکری منی مثل تو بخروشم عاشق شاه پریا بگیری یا مثل باران و دریا از هم نباشیم جدا بیا بیا تو خوابم و هم رویا چون در سوز و گدازم مرا دوست داشته باشی یا دریا دریا هم فکری منی مثل تو بخروشم عاشق شاه پریا دریا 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 تو هم فکری منی مثل تو
پریا دریا دریا تو هم فکری منیا مثل تو بخروشم عاشق شاه پریا دریا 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 تو هم فکری منیا مثل تو بخروشم عاشق شاه پریا тамошобинони азизу арҷуманд бо боварӣ гуфта метавонем ки соли сипарӣ гардида барои ду кишвари ҳамсоя яъне ҷумҳурии тоҷикистон ва ҷумҳурии ӯзбекистон соли таърихӣ ва хотирмон буд зеро моҳи марти соли 2018 бо ташаббуси сарварони ду давлати дӯсту бародар сарҳадҳои чанд сол баста буда боз гардид ва то ҳанӯз шодиву хурсандӣ ин ду халқи ҳамсоя ҳадду канор надорад ин лаҳза дар радифи дигар меҳмонон мо ғуломҷон мирдадоевро хушомадед мегӯем ва аз шумо эҳтиромона хоҳиш мекардем ки як тарона бо забони ӯзбекӣ ба таври зинда пешкашӣ ҳамагон гардонед аз шумо эҳтиромона хоҳиш мекардем ҷудоям хурсандман бугун ман шу барномани shunaqa chiroyli kunida yubileyda desak ham bo'ladi qatnashayotganimdan barcha san'atkor do'stlarimiz, akalarimiz, ustozlarimiz, do'stlarimiz bilan birgalikda Tanin televideniyasi ishchi xodimlarini, do'stimiz Mahmudxonni, qolaversa mana shu chiroyli ko'rsatuvni ijodkorlarini chin dildan tabriklayman. Sog' bo'ling. Tashakkuri bepoyon. Muvaffaqiyat talaba do'sti aziz, yak pora Surda o'zbekcha beslamayam, yakta zo'rashim xonam men. O'sha qaraychi. Uni zo'rash ne istedik? Kokillaring to'kilibdi belingga termulaman chakkangdagi gulingga Kokillaring to'kilibdi belingga yor termulaman chakkangdagi gulingga boshginamni yo'lginangga qo'yib manay ixtiyorim berdim sening qo'lingga boshginamni yo'lginangga qo'yib manay ixtiyorim berdim sening qo'lingga Ташаккури бепоён мегӯем ба Ғуломҷон Мирдадоев барои пешниҳоди айнан анамин таронаи аҷоиб. با همین احوال می یک بار دستکشمانه یک تازه ندیدم ای خدا کی در این دستکشم به یک جای خالقیش هم نیست پلاتا و خیلی دخترم بیا دستکی تازه کن بیا و معنی این سیفنده خودت بیا خیز دارم خیز هم تو دستکی تازه کدم از اون دلناز کریمه و یک گب زنو بیا کنده میه خورد فقط نبی یک تا پاک کنم آن دخترم هم تو پاک کدتی پاک تازه میشد با ای توبه خدایا امروز چه به نمی طلبنی سیفنده درسی سرود گویی همش میگوریزد تو مخوضه کده با کدامش بیانی حافظ این سیفنده ای خدایی درسی سرود نمیدونه حافظی که مانده است تلفن تا ما غالب جا ما تلفن تا درس به تلفن ممکنی گفتگی
ای خدایا تا کی من زیغ میکرده باشه همه آفرین خدا کرد به معنی دیه دخترم خدا به معنی الهی ببخشم دخترم ببخشم و من با این نشد بیاسه بخشته گشته نگوه سه نگاه نکن یوسف زا افتم حرخ خون نمیکدگی من توی میدانم خلق رفتارته چی علاج عیبی من نی بعضی با خداوند ماه گفته دادگی خرابی حالا بعضی با ماه گفته دادگی خداوند من نمیقدم میشم چی کنم خدا بشکلی من هم شمایانه درس گفته در آمدگی خیس همه در جا میشنی می معلمه به نگاه کده خیس یه توبه کنم خود یکم بار معلمه در آمدگی بایی شین دخترم آفرین شین راستیستا همه شین گفتگیم نیه ها شما نمیخستامی؟ خس معلمه در آمدگی جوه دستی چپ باش نیست همی خزانگی کلانه چوکه دی راست همه هر جوت نقب ده السلام آفرین خودی خار با این شد رحمت شین همه شین ای خدا بشکر یک روز همینجا یک سلامی درست نمیشون دیگه روز بدستیه من هم شمایان به چی گفته بودم اوی به نزدیکی نوروز عالم افروز دیرکتور وظیفه دادگی من معلمی سرود گفته همه نوروز به سرود تیار کن گفتم اوی چی تیار کریتان همدان چی تیار کریتان خداش همی ششتمی هشته همی سیمپانه سرود خانه هیتان چی تیار کری همدان یک بهار شدم بعد یک گلی لاله بودگیست گلی بنفشه بودگیست بایچی چک بودگیست ای خدا نخواد که من عاشق توی تو عاشق منو من عاشق ستیلچه نخند میردادای کنی چی خواندی تو آ؟ نوروز گم چی خواندی؟ اینه بی خواندگی تا شفتالو پخت است عاشقان دلبرانش شیوه کنیم شفتالو پخت است عاشقان های نه بادام گل کدگی حالی شفتالو پخت است یک گلی دیگه های شفتالو پخت است گفته همه سیم خانه بیسر کده باغ میبردگی میتون ما باغبان بیچاره شفتالو آشه بسر کدن تو پزانت شفتالو پخته سبیه نه شفتالو پزن منم میرم میدانم من چی خوردن شفتالیه این دوی نشه بیان با این چیز خوندی با بازار آمدیم سودا نکردی ای خدای بازار به سودا به حال یک گله وقتای مکتب که ادا کن بیزنس میه شهرسانی سودا به میری فرض کندی اکو بازار به میری یک کلا غلامجا میرداده برکشید سودای بیان من گوش کن نوروز بهار گلی لاله بخوان بچم من مالیسونده همه وقت توی خسته تعریف میکنم بچم بچه به معنی بسیار سیر حرکت جدا هم ناز گفته آفرین بچم شین خود نبره بشو نازیم جان بچم تو چی خوندی تا نمیبوسم دسته درک را چون دست پا نمیبوسم مادرت رفته بوسه کن دستی در بلا هایمی آستانی در بلا هایمی هر که همجی بوسه کن که بوسه کنن نگیر بهار بخوام بهار بگولی لاله بهار گفتگی من این است بچیه این خواندگی حالا مرغک بله بیچاره مرغک بله مرغکم بله بیچاره مرغکم بله وای مرغک به کارت چی توی مرغک به کارت چی مرغک به مرغ بهار شود دانکای چینده میخورد مرغک به کاردان شب که خورسش طوری موتا میکنه حلاس کده خود کده یه توبه کنم توبه یک عجایب گپ کارا میکنتون یک عجایب گپ کارا میکنی همی تو آدم زیخ کده طالب جان چا کدی بچه من توی هم یک بچه به معنی میگفتم چه خیلی سروز خونده من بهار گفتم اخی بهار بخوان گفتم اینه بی حواله هوا داره برگی صفه داره هوا داره برگی صفه داره خیلی هوا کو هوا برگی سفید دار به کارت چی ما جلوه داده ایستد جاشنده هوا داریم با برگی سفید داریم اینش چی اینش بر لبی دریا بیا یا فقط تنها بیا
چه شد بهار شده کل بی دریا بیا تنها بیا می فقط تنها بیا چوا تنها بیاد زیگه پکارتای دو کسی یک کس بیاد ممکن یده توی آب بگوتان تا آخانده می براود ادا یار بیا تنها بیا تنها بیا تنها بیاد یک بلای سر کنو سر به بلای خروسونی جیپ راجی بیارم جیپ فتکر دیده دانسته خان بچه خدا بگردمی غالب جان یوسفوف بچه من اقلا من توی امیدم کلام بود که بهار به میخان یک گلی لاله گفته اینه بی اوالی خواندگی تا شب دلم تنگ است کمپیر عراض دارم دختر بچه های مکتب کمی کراس با کمپیر های محله به دیویژنی که داستی کمپیر عراض داشته باشد کارت چه به چالش یه توبه کدم توبه کمپیر عراض دارده بیان کمپیر عراض کدم میگیرن این با خواندگی تو من دیدم همون درد میش یار کرده خواهیش اوی دیهای میش سیم خانه با آورده سی مکتبه نکی مکتب میش دیه ببری من خودم چیکار میکنم میدونم ایساد نبرار وقتی دیگه های من به مقوه شد در گلستان یک گلی بخاره میخواهد دلم دختری مه چهرهی خال داره میخواهد دلم الکترون سیاه میخواهد اوی یک تکلته که ابداری معلمه نمیخواهد میدونه کد زنم میگم محمد بچه کستیه یه روز جوابگری شاید گفتن نمیرسم یک بهار گلی لاله بهار به نوروز به تردی داشتیم بچه خاطرت نبرار گل سلیمان گله که اصلا میه کردم همین تو دختری به معنی همین سرودت هم به معنی کن بچه هم نوروز بخوان گفتم نوروز اقلم تو نوروز میخوانی گفتم اول این بین نوروز گفتم هر دو قاشم مسمزه دو چشمانم سرمزه خودت سیم خانه به رکلامه که دگشتی می هر دو قاشم سرمزه گفته قاشت حالی میکشه آن کشی کی دیلکات به میزنن من با این کشته سرخ میشه تخیر بامده قاشه با یک تخوندگی تو الیتسیه گفته این چنده فراقی تو جانم روز و شب نالم دیمی پیشگاه شمچه داگیران خوندی اوی اسنا و دیگه راه بینن چی میگو راه نما کار بدرام دیگه چراغا پخته یعنی پیشگاه شمچه داگیران همه مانده رفته فال بیشت نما شمدن نگنام دیگه بچه حسنی کمال هیچ نیه که آمی سیم پورا من همون آمدیم خودم میشناسم حسنی کمال هم سیم پتا ہے اوی 10 سال شد می 12 سال شد می 15 سال شد می وی مویلواش پورام تخوره کرد حالی هم نمی سیم پتا رم ادا کرده پورا باخیر همین مکتب دیل کرده نمیتوند که با نیسمی برد مویلوشی دیلش که برد بدیم درست باشه دیگه این اولی سرود چیگه بخواه بخواه گویگر اینا اوی اصلا بگه سامتا شبنم کی کارت چی؟ شبنم ممکن کانادا آمد شبنم ممکن امریکا آمد کارش چی منم دیل داده شبنم دیل دادش پر اصلا من یاد استخمی طلبه باشد درست خانه همون خطا خاندازه هم تکون دیل داده شبنم دیل اینه بازی یکی خواندگی شبنم بیا خانه برا بود است خدایا زیر میشم شما بوده زیر میشم محمد بر وظیفه نوروز گلی لاله گلی بنفشه گلی نیلوفر گلی بایچچه گل نامش نوره خان همه بچه خان آوازگاه شاده شود همه بچه شیره دار شود آوازگاه انی من باید دل و ریسپوبلیکاییم دیدتانی من خیلی خانم آوازم شیره دار شیره شد دیدیمی کلمه من هم خیلی کنم آواز ده نه معلومت باید آواز ده اون دبریتت من باید نشمت که سمه کلی میزیه بستانی بچه
محمود خان قراره همین صفت بکنی تو اینجا بیا بچه بیا قرمت که نگاش تحت کلی شد تو آوازم نیت بگیرم یه خوب دل میخواه میخواد جواب ما نه این 30 سال شد همین سیفه هم بگیشتن 30 سال شد 30 سال باز آنچه که تو کامپیوترش راست کرد بچه از بگیر دست دست خواه فهمیدی؟ بازی یک شخص بمونم گیر معلومت یوسف زا حاجی با ما به سلام به داد هر ما همسین بودیم داد به اصلا گفتم ما داد همون ماشینی مرسی امیل ما یه بار معلومه به تیم بوده از یک بازی یک شخص به اشترام میکنیم هم گفتم ها نکس که ما بچه فهمیدی؟ چیکه خانه خان بنگیر تو به اجازه خدا بگردم محمود خان بچم تو بگرد همین حرکت کنه درست کنم از خب من توی حاضر یک مطرفا با گوشل میگرد که دیریکتور کی داد زنون ما هست فهمیدیم؟ تلویزیون به دیریکتور میکنیم خدا خدمت بدا کنیم نخزینی همه زن شود برونده رم همه خیر چشمت همه پیشت بگیر معلومه داشته دیده ندکامی تشکر می‌کنم بگم با عجب‌نگاری دوست داشته‌ترین کشور عزیز ما سلیمان جان سیدغازی از اون رحمت این اول برای پیشنهادی ترانه دلانگیز ما روی صحنه دعوت می‌کنیم ستاره استرادای توجی نفری که پیوسته بهره مخلصان و مهمانش ترانه‌های نو به نو ایجاد کرده است Oleg John Yusuf'a. Asal bonuy man ishq umedam Azizi joni vu bakhti safedam Asal bonuy man ishq umedam Azizi joni vu bakhti safedam Darakhti ghuncha rezam ba tu ey gul Bidunat bi samar monandi bedam Bidunat bi samar monandi bedam Asal bonuy man Asal bonuy man Asal bonuy man Asal bonuy man برایم قیمتی از کل دنیا اصل بانوی من اصل بانوی من اصل بانوی من اصل بانوی من مکن این را فراموش اصل بانوی من اصل بانوی من
بانوی من اصل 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 بانوی من تشکری بیاموزا با غالب جان یوسفوف ترانه اصل بانو آخری وقتا شیرینی باید چی دست غالب جان نکن؟ خیلی تماشی بدم خیلی شیرینی بخوام الله رحمت تشکری بیکنم تخمین از چند سالگی آغاز میشه شیرینی؟ من در 30 دیره بولی شما آنچه خوب سلامت باشید تشکر بیکن میمونانی از ظهر قدر این نوبت بازم میخواستید دقتی ارکان شمانی از رو روانه سازید اینن و همین مانیتور باید قید کرد که اون مهمانانی رو که مدعوت کرده بود با سببای گوناگون و با سببای حضورناک اومدن نتوانستن و ما طریقی سامانه‌های اجتماعی تبلیغات خیش را روانه ساختن و ما خود حاضر پیشکشی شمانی از میگرد داریم. السلام علیکم بینندگان و شنوندگان عزیز. ما امروز تبریک میکنیم برنامه یک شخص یک روز را. همین تلویزیون تنین بسیار یک برنامه اوریجینال تشکیل کرد که هر یک صنعتکار معرفی کرده توانست. البته 3 سال پیش تعریف هیچی نیست، لیکن بسیار کاری ناز کرد. کاری کردن که 3 سال خود 10 سال 15 سال خدمت کرد ساده باید. من آرزو میکردم که ما دعای نیک میکنیم که همین مخلصا و همه ما نیت ما برای مخلصای عزیز برای خلق خدمت کردن. همین تلویزیونی تنین دیگر تلویزیون ها برای ملت خدمت کنند. محلی من خواهش میکردم. من از نام خودم از نام هنرمندا تبریک میکنم. میگذار همه خیلی شخصای یک روز یک شخص زیادتر شد، معرفی شود، خلق شناس شد و فرزندای عزیزش. به پیش شیرانه به پیش تنین به پیش. سلام علیکم به همه تماشابینان تلویزیون تنین و برنامه یک روز یک شخص. شما را با 3 سالگیتون تبریک میکنم. به شما تمام موفقیت را آرزو میکنم و بگذار که حتی با 100 سالگیتون تبریک کنیم. дӯстон иҷозат фармоед аввалан саломи худро расонам ба ҳамаи он нафароне ки дар ҳамин толор ҷамъ омадаанд. узри бисёр ки омада натавонистам. каме афсӯс ҳам мехӯрам ба хотире ки барномаи як рӯзи як шахс аз телевизиони танин бо маҳмудхон барои ман хеле хеле писанд омадагӣ аст ва чӣ хеле ки ман маҳмудхона гуфтам: маҳмудхон, это одна из самых нашумевших передач в моей жизни, касающаяся именно меня. ба хотире ки ман бо 2 забон дар он ҷо ҳарф задагӣ ҳастам, ҳам бо тоҷикӣ ва ҳам русӣ. ва ҳамин лаҳза ба телевизиони танин ва ба худи маҳмудхон ташаккури зиёд гуфтан мехоҳам. барномаи маҳмудхон ба ман бисёр писанд омад ва ҳамин гуна барномаҳое ки бо зиёд ҳазлу шӯхӣ ҳастанд. шумо бовар намекунед, вақте ки барномаро бо гирифтем бо маҳмудхон, ман тасаввур ҳам намекардам ки дар як шабона рӯз дар 24 соат биён ки дар 12 соат буд, дар ин барнома дар канали YouTube 130 000 просмотр ҷамъ кард. яъне ин барои ман хеле ва хеле ҷолибият овард. барои ҳамин қадар имрӯз танин ки ҷашни 3-солагии худро дорад, ман табрик мекунам ҳамаи шуморо. бисёр ҳам телевизиони ҷавон бо лаёқат, бо ҳаракат, яъне ки кадрҳои хуб доред ва яке аз ҳамин кадрҳои бо лаёқати телевизиони танин маҳмудхон аст. маҳмудхон, шумоам табрик месозам. бисёр ҳаракат мекунед ва бисёр фикрҳои хуб доред дар оянда. ман фикрҳои шуморо бисёр шунидагӣ ҳастам. ва дар ҳамин лаҳза дӯстон, ҳамаи шуморо бо омади фасли баҳор, бо ҷашни наврӯз боз ҳам ҳамаи шуморо табрик мекунам. тасаввур кунед ки ман дар ҳамон ҷо ҳастам, бо ҳазлу шӯхию бо нимчала тоҷикию русию англисӣ гап заданам. саломат бошед. салому алайкум ба кулли тамошобинони телевизиони танин ва бахусус тамошобинони барномаи як рӯзи як шахс. ман мудири музаффар ҳастам. аз рӯи нақша бояд дар ин барнома дар ҳузури дӯстон бояд мешудам, вале бинобар сафари корӣ ҳозир шуда натавонистам.
الان من در یکی از استراحتگاه‌های شهر چیمکند جمهوری قزاقستان هستم. من درباره این برنامه گفتم میخواهم که واقعا هم در چند سال کاری محمود خان با این برنامه یک روز یک شخص خیلی چهره‌های کشور رو برای ما معرفی کردن. خیلی از زندگی خیلی نفران موفق شناس شدیم. من و کلی سازندگان و زحمتکشان این برنامه در این بعد کارهایشان موفقیت میخواهم، چون مقصد این برنامه معرفی کردن چهره‌ها و مقصد دادن انسان‌ها است. من فکر میکنم خیلی کاری ثواب است. ای کاش که این برنامه یک روز یک شخص تلویزیونی ترین سالها عمر بیند برای بیدارسازی و تفکرسازی جامعه ما خدمت کند. این مبارک باشد. салом алайкум ҳамватанони азиз. мо телевизиони танинро бо сесолагии як рӯзи як шахс аз номи салони эверест табрик мекунем. сесолагӣ муборак бошад. табрик. Dilroza Karimova. محمود خان و تمام گروه هیئت ایجادی و تکنیکی بردباری‌ها تمنا دارم. بگذار رفته از جنگ فیلم لوپز هم برنامه یک روزی یک شخص کده بیدامه تا آمریکا. تشکر زیاد. من همه سرون میخوانیم برای نریش کنم. مرحبا. میروی یار جانی من هی میشوی مهمانی کی خرکدست یارکی نازونه ای غمی من آه سرگردونه ای
من آه سرگردونه یارکی نازونه ای خمی من آه سرگردونه خرکد است یارکی نازونه ای خمی من آه سرگردونه یارکی نازونه ای خمی من آه سرگردونه خرکد است یارکی نازونه ای خمی من آه سرگردونه خرکد است یارکی نازونه ای خمی من آه سرگردونه خرکد است یارکی نازونه ای خمی من آه سرگردونه در رفتی سختی برنامه انشاءالله فوق‌العاده که واقعا میتونم گفت فوق‌العاده عجایب فوق‌العاده حیرت آور و فوق‌العاده خنده آور و برنامه یک روز یک شب نیست دارای چنین حالت‌ها هست راستی در رفتی سختی برنامه واقعا حالت‌های خنده آور حالت‌های شوق آور به نظر برسد که ما همه اون رو جمع کردیم و خود حاضر طریق عیناً انا همین مانیتور میخواییم پیشکش کنی عزیزگردانی و امیدوار هستیم که اکثریت شما خود رو خواهید دید برام با تو خوبم ای قشنگترین امید و آرزوها ای سر با تو خوبم چی تمانی دارید بیروزگر رستم جان آدمی خوشبخت شوند بخت و اقبال داریم سرور با رستم جان قلعه‌های بلند را تمنا دارم بخت و اقبال سرفرازشان باشد چه خیر شده با رستم جان قلعه‌های بلند را تمنا دارم بخت و اقبال سرفرازشان باشند دائم صحت سلامت و آدمی خوشبخت باشند صنعت رسومی با کدام نوع‌های صنعت بیشتر علاقه‌مند است صنعت این گفتم ممکن و ماشین نویسنده یک و ماشین آمده موندم دیگه دگران بست البته یک جای میگردیم حاضر باید ساعتی 9:30 کاری ما سر شود بود ما کمترک دیر کردیم البته بسیاری جوانان البته عاشق هستند چون سرودهای من برای جوانان است نه تنها برای جوانان بلکه چیزی که زابید پیش نخست می‌بیند که یک زنی نخست می‌بیند یک زنی حامله‌دار با عذاب قند و قهوه را آورده ایستاده است. بله راستی گپ نه من این آنچه که
номерҳои доирачо доираҳо ки доиранавозон ки доирачо доираҳо ки доиранавозон ки менавозанд онро ҳамаша ман ба саҳна меёрам ва эҷодиёти ман ҳаст. با طرز سرود خوندن هم آهنگ حرکت میکنم یه خطاگی نشود. بعد سوالتون چی بود؟ ҳолатҳое буд ки шумо дар умуни ҷавонӣ ошиқ шуда будед? бале, ман ҳозирам ошиқ. ба ки? ба ҳаёт, ба зиндагӣ, ба фарзандонам, ба оилам. ошиқ ба касбам. ошиқ ба касбатон. ва ин саволи мо фикр мекунам ки вобаста ба духтаракҳо, шумо ба ягон духтарак ошиқ шуда будед? барои чӣ не охир? мардак ки шуди ошиқ мешида. ҳамин шумо ошиқ менеми. چه خیلی که شما گفتید نه راستی خودی حاضر من عاشق نیستم. برای چی عاشق نیستید؟ این جوانی این شکفتن ها برای چی شما عاشق نیستید؟ به فکر شما سبب در چی باشه؟ مغزتون نمیاد. من میخواهم که در آینده باز همین انعنه ها بسیارتر شد، یعنی که انعنه هایی من بیشتر از شهروندان اومد چی میخوده اون نظام جان هم دادر قبول کردگی هم دادر ما هم هستن هم نام ما هم نام هستن سه میخندید وای ای برادر یه بخش کن استم معلم شما درست می؟ میدونم که شرق شناسی تموم کرده باید اسپرانتور بودم. نه باید تموم کرد. باید افشار تموم کند که ماجستراتوری تموم کردم وای کده باید کن کردم. خانی باید میکنم. همچون فرزند ما قبول کرده که این باید بچه گویم چی گویم فرزندم و درستی روز من همین جانده خاله جان السلام علیکم вообще گفت وای شدوسیم اکو اینو میپسیم بود من سال گفته استماعی کده من می‌دید امروز دوستی حقیقی هست در زمان امروزه Lasciatemi cantare con gli occhi فراموش کردم چی در چند ژانرها شما میتونید سرود سروید؟ من فکر میکنم خیلی خوبتر در استرادا و کمی در فلک. بله. یک بار سنجیم؟ بیا نسنجیم برای که من کمی برای چی گفتم؟ چی میگنده تحفظ بیمانی رحمان دیدم دا و من برگر از ایشون پرسا میشوم که نقشه‌های من بعدشون چگونه هستن؟ اختارش باز با کجا رفتنی هستن؟ راست با خونه میریم. چه چه؟ خب من زندگی این همه راهاش لحظه هاش خب من زندگی من فکر نمی‌کنم سریعش برای وقتی که من درباره بهار میخونم یک سرود ای بلبلی خوش تو خوب ویگ میکنم یک دقیقه دیگه سرود بهارا بسیار است باشید این لحظه ما در من خود داریم همین جوانی با استعداد تلفن میپرد نبخود بکنه با پایی که میافتم که یک فرد
عجب رنگ عجب هوا عجب شوخی ناروا با قدک چی نازنی با صورت پروین ما با صورت پروین ما عجب رنگ عجب هوا عجب شوخی ناروا با قدک چی نازنی با صورت پروین ما با صورت پروین ما بی‌وفایی از تو شد دل جدایی از تو شد این کجا باشد روا از کی پرسم بی‌وفایی از تو شد دل جدایی از تو شد این کجا باشد روا از کی پرسم ناله دارم ناله دارم ناله دارم ناله دارم ناله دارم ناله دارم عجب رنگ عجب هوا عجب شوخی ناروا با قدک چی نازنی با صورت پروین ما با صورت پروین ما عجب رنگ عجب هوا عجب شوخی ناروا با قدک چی نازنی با صورت پروین ما با صورت پروین ما هنوزم یادی منی یادی بربادی منی این کجا باشد روا از کی پرسم هنوزم یادی منی یادی بربادی منی این کجا باشد روا از کی پرسم ناله دارم ناله دارم ناله دارم ناله دارم ناله دارم ناله دارم عجب رنگ عجب هوا عجب شوخی ناروا با قدک چی نازنی با صورت پروین ما با صورت پروین ما ابرو کمانی سروی روانی میدانی عشقم تو درمانی جانی
تو نازنینی زبانیگاری آره عزیزی تو هم تو نداری تو نازنینی زبانیگاری آره عزیزی تو هم تو نداری ابرو کمانی سر بی روانی میدانی عشقم تو درمانی جانی امشب دل کنار دل بر ناز تو بگوهر با ساز و راز دیگر دل را پاره کردی بینگر زدیل برار خوبا دیگر نمان قرار باران کم کم میزند نم نم باران کم کم میزند نم نم آرامه این دل خسته ما آرامه باران کم کم میکند زمزم باران کم کم میکند زمزم چون دل بسته ما با دله تو در کنار غم میبرد آن چشمانی خمار ای یار دوست دارم دیوانه باران کم کم میزند نم نم باران کم کم میزند نم نم آرامه این دل خسته ما آرامه باران کم کم میکند زمزم باران کم کم میکند زمزم چون دل بسته ما با دله دل برار خوبا دیگر نمان قرار سپاسنامه اولین дода шуд ба мактаби ояндаи дурахшон барои ҳамкории судманд ва гузоштани саҳми арзанда дар ташкил ва баргузории ҷашни сесолагии лоиҳаи як рӯзи як шахс дар телевизиони танин. Ташаккури бепоён барои ҳамкории судманд. сипосномаи навбатӣ бо камоли мамнуният супорида мешавад ба мағозаи либосҳои занонаи Савсан. Марамад. бениҳоят фароҳманд ҳастем аз ҳамкорӣ бо мағозаи Савсан. сипосномаи навбатӣ супорида мешавад ба ширкати шириниҳои Бурҳонхоҷа. Марамад. мехоҳем бо арзи эҳтиром ана ҳамин сипосномаро супорида бошем ба толори мардонаи Эверест барои ана ҳамин толори бонуфуз қарсак. сипосномаи навбатиро бо камоли мамнуният месупорем ба тарабхонаи хушбахтӣ. ва ин навбат бисёрам хуш мекардем ки сипосномаҳои навбатиро супорида бошанд сармуҳаррири телевизиони танин Қудратулло Раҳматуллоев. бо қарсакҳои шумо даъват мекунем ба саҳна. меҳмонони азиз ба чӣ хотир ин саҳнана баромадам? барои ин ки ин саҳна бузург аст, бисёр муқаддас аст ва зиёд устодон инҷо суруд сароидан, ҳамчунин ҳар яке шумо ки барои мо азиз ҳастед.
ва шумо як ситораҳое ҳастед ки воқеан ҳам хонадони ҳар як нафарро бо суруду таронаҳо равшан мекунед. Амин хотир мехостам он чанд сипосномае ки дар ихтиёрам мондан аз ин ҷо супорида бошам. Ва пеш аз оне ки тақдим мекунем инро гуфтанӣ ҳастам ки агар ҳар нафар ҳис кунад ки баҳор аз моҳи март оғоз мешавад, ман 100% метавонам гуфта ки баҳор дар телевизиони Танин аз моҳи январ оғоз мешавад. Ба чӣ хотир? вақте ки мо соли навро таҷлил мекунем ҳама якҷоя, баъдан мебинам ки баъд аз 1 ҳафта 2 ҳафта соли нав ки гузашт, аллакай Маҳмудхон умуман дигар мешавад. Ба чӣ хотир? Даву тоз зиёд. Дар як рӯз мумкин ки 5-10 маротиба ба утоқи кори ман мебояд. Чанд маротиба дигар занг мезанад. Аллакай ман ҳис мекунам ки баҳор омада истодааст ва аввали баҳор ин аллакай таҷлили боз ҳам зодрӯзи як рӯзи як шахс аст. Ба ин хотир мо наврӯзро аз январ гӯем ки аллакай ҳис мекунем. Ва як нафаре аст ки воқеан ҳам мехоҳад ки ҳама рӯз як хушӣ бахшида бошад. Ва аз номи директори телевизион Абдумалик Солиев мазарат мехоҳем ки омада натонистанд, ба он хотире ки имрӯз рӯзи қабул аст ва дар корхона меҳмононро қабул мекунанд ва нафароне ки муроҷиат мекунанд мазарат мехоҳам. ин навбат мо сипосномаи навбатиро бо камоли эҳтиром месупорем ба гурӯҳи эҷодии Азизон видео ки барномаи имрӯзаи моро ба навор гирифта истоданд. барои гурӯҳи азизон гуфтанӣ ҳастам ки воқеан ҳам шумо азизед. Ба чӣ хотир? ҳар як лаҳзаҳои азизро барои мо мебахшед. саломат бошед. сипосномаи навбатӣ ба ширкати такси Ҳамсафар. ширкати Ҳамсафар гарчанде ки бисёр ҷавон ҳам бошад, аммо кӯшиш мекунад ки касе дар кӯчаҳои шаҳри Хуҷанд умуман гирду атроф ҳеҷ гоҳ роҳгум назанад, сари вақти бурда мерасонад. саломат бошед. ба шумо ба ҳама ронандаҳоятон роҳи сафед. саломат бошед. сипосномаи навбатӣ супорида мешавад ба Баҳодурҷон Тошматов. ин нафаре ки ин лаҳза ба назди мо меояд, Баҳодурҷон Тошматов, воқеан ҳам бояд гуфт ки як кореро ба анҷом расонидан ки дар ин ҷашни сесолагӣ барои мо бисёр як саҳми хеле хубро мегузорад ва ҳаргиз фаромӯш намешавад. мо таманно мекунем ки ҳар заҳмати шумо дар хонадони ҳар нафар ҳамеша садо диҳад ва ҳамеша пайгири ин ҳама нозукиҳои кори шумо бошем. саломат бошед ва муборак бошед ва ташаккур барои ҳама. ташаккури бепоён. аз ҷониби Баҳодурҷон Тошматов як тӯҳфаи махсус омода шудааст ки пас аз чанд лаҳзаи дигар мо пешкаш мегардонем. ин навбат инҷо ба мо хабар доданд ки аз ҷониби ширкати шириниҳои Боронхоҷа барои таҷлили сесолагии якрӯзи як шахс як ширинии махсус омода намуданд. агар шумо иҷозат диҳед, ман бисёр хоҳиш мекардам ки кулли кормандони телевизиони Танин пора кунем, зеро ки саҳми кулли кормандони телевизиони Танинро дида мешавад барои рушди лоиҳаи якрӯзи як шахс. بینم نهایت هرگز افسانه عمری ما بینم نهایت هرگز یک لحظه دیدار و یک دمی این جدایی آسان نپیندار اصلا عالمی آشنایی یک روز
نواری جالی گردان و گردان باشد یک لحظه گریانولی یک لحظه خندان باشد یک روزی روشنی از نوری وقت امید گرم و منور باشد مثل چهره خورشید یک روزی یک شخص برنامه رنگین است یک روزی یک شخص جالب و دلنشین است یک روزی یک شخص برنامه رنگین است یک روزی یک شخص جالب و دلنشین است اما محبت هرگز نمیرد در کوچه ای با جست و جوها در خانه ای با گفت و گوها با فکری شادمانی اندر این راهی قسمت هر لحظه باشد سنجش هر لحظه باشد قسمت با فکری شادمانی اندر این راهی قسمت هر لحظه باشد سنجش هر لحظه باشد قسمت یک روزی یک شخص برنامه رنگین است یک روزی یک شخص جالب و دلنشین است یک روزی یک شخص برنامه رنگین است یک روزی یک شخص جالب